دروت ءُ درہبات شرپمندیں گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہار ءَ بات ات۔ شرپمنداں، گوستگیں بہر ءِ تہا، کتاب ءَ کہ ما وانگ ءَ ہاں، ما گپ جتگ ات ہخامنشی دور ءِ، داریوش ءُ کوریوش ءِ بابت ءَ۔ مرچی ما ہمے بہر کہ سرجم، ناسرجم ات، ما ایشی ءَ دیما بران کنیں۔ بلے ما شمارا بگوشاں کہ اے کتاب انت بلوچی زبان ءُ لبزانک ءِ راجدپتر، چار ءُ تپاس کہ ایشی نبشتہ کاریں سید ہاشمی۔ ءُ اے کہ استیں 12می بہر ما ایشی ءَ وانگ ءَ ہاں، اے کتاب رجانک کتا بی ایچ نور ءَ۔ ءُ ایشی ءِ شنگکار انت ہپت رنگ علم ءُ ادب پبلیکیشنز کراچی ءُ اے پروری 2025 ءَ اے کتاب چاپ ءُ شنگ بوتگ۔ شرپمنداں، انچو کہ ساری ءَ گوشگ بوتگ ات کہ ہمے لشکر ءِ دستاں بلوچاں وہدے ایرانی حکومت 359 پیش چہ مسیح ءَ باج برت ءُ ہخامنشی بلوچانی باریگ اتک، گڑا ہخامنشی بلوچاں 330 ءَ بگر داں 669 ءَ ایرانی حاکمی ءُ کماشی ءَ ہمے کہول گون بوتگ ءُ ایرانی سیمسر ہمے کہول ءَ سک پراہ ءُ دراج کرتگ اتنت۔ پرچا کہ ہخامنشی کہول ءِ حاکمی ءَ ساری ایرانی حاکم یکے دومی ءَ گوں گر ءُ چیل اتنت۔ بلے ہخامنشی بلوچاں اشانی حاکمی ءِ گر ءُ چیل ہم ہلاس کت۔ مرچی ہمک دپتر زانت کہ ہخامنشی بلوچ کہول ءِ باجبریاں گندیت، گڑا دستاں سرا کنت ءُ ہبکہ ءُ حیران بیت۔ ایرانی راج سرظاہر ءَ بلکیں چہ ہخامنشی بلوچ شاہاں وشی ءُ راضی اتنت، بلے راستی ءَ آہانی دل پہ اشاں ہچبر منوگر نہ ات ءُ مدام اشانی پروش دئیگ ءِ پندلان اتنت۔ وہدے سکندر مقدونی ءِ دستاں گڈسری ہخامنشی بلوچ شاہ داریوش سہم ءَ کشگ بوت، گڑا حاکمی ایران ءِ ایدگہ کہولاں سر بوت ءُ سکندر مقدونی ءِ بیرانی ءَ پدا وتی جاگیری ءَ رند ایرانی حاکماں اول سرا ہمے بلوچ راج ءَ را وتی بیر گرگ ءُ اے ردا چار ءُ بچار کت۔ اشانی لیکہ ہمیش ات کہ اے سرکشیں راج ایرانی حکومت ءَ ہچبر وتی نہ کنت ءُ اے راج پہ زور ءُ زوراکی ایرانی تخت ءُ تاج ءَ باج بارت ءُ 669 سال ءَ اشاں مئے سرا حاکمی کرتگ ات۔ اشان ءَ اے ہم کوہ دل ءَ ات کہ اے دراج بریں حاکمی دور ءَ پد ہم اشاں وتی دور ءَ ربیدگی وڑ ءُ پیم یلہ نہ داتگ ات۔ پمیشکا ایرانی حاکماں اے سرکشیں راج ءِ سرا ارشکاری الم زانتگ ات۔ اشانی جہد ہمیش ات کہ اے راج آہانی حاکمی ءَ بہ منیت، بلے اشان ءَ اے اوں ترس دل ءَ ات کہ اشانی بلاہیں بہرے آہانی لشکر ءَ ہوار انت۔ اگاں اے یاگی بہ بنت، گڑا کار ہراب بنت۔ پمیشکا اشاں دگہ پندلے سازت ءُ اشانی کچ ءُ کساس ماں لشکر ءَ کم کنان کت، بلے اے کار ءَ ہم ایرانی حاکم بے سوب بوتنت، پرچا کہ خسرو پرویز نوشروان ءِ دور ءُ باریگ ءَ گمان 800 سال ءِ حاکمی ءَ ہمے کار ءَ گلائیش اتنت، بلے انگت ءَ لشکر ءَ بلوچانی کچ ءُ کساس ہما وڑا ات۔ گڑا گڈی ءَ ہمے نوشروان عادل ءَ چارت کہ دگہ راہ نیست، ایشی ءَ بلوچانی پدا بنی آدمی رپکاں در ارشکاری کرت ءُ اشانی چکچینی بندات کت۔ آئی ءِ ہمے وکشی ءُ ہونواری ءِ پدا بلوچاں آئی ءَ نوشروان رستر ءِ نام داتگ ات۔ ہمے کشت ءُ ہون ءُ چکچینی ءِ پلہ مرزی ءُ ایشی ءِ ملامباری ءَ بلوچانی کوپگ ءَ دئیگ ءَ فردوسی ءَ باریں چنت شپ ءِ بے وابی ءَ وتی شاہنامہ نبشتہ کرت۔ ہمے درگت ءَ آئی ءَ نوشروان ءِ کارپدانی توسیپ کنان ءَ باریں چنت سد تاکدیم سیاہ کرتگ ات، بلے آئی ءَ نہ زانتگ ات کہ آؤکیں وہد ءَ اے کتاب یک پولکاری سندے جوڑ بیت ءُ ایشی ءِ پٹ ءُ پول کنوکیں مردم ایشی ءِ اصل راستی ءَ دیما کارنت۔ اگاں آ روچی نوشروان ءِ ہلاپ ءَ ہمے بلوچاں جنگ ءُ پیکاری ءَ سرین بستیں، بلکیں نوشروان سرجم ءَ ملامبار نہ بوتگ ات، بلے وت شاہنامہ ءَ فردوسی گوشیت کہ یک نیمگے ہما کوہی جاہمنند دز ءُ ڈنگ، دومی نیمگ ءَ سرجمیں ایرانی شاہانی لشکر ہمے بے وسیں راج ءِ پدا نوشروان ءِ سرجمیں ارشکاری وت بلاہیں کم ہیالی یے مارگ بیت، پرچا کہ اے رنگیں سلاہ بستیں لشکرے بلوچ ہخامنشی، کوروش ءُ بابل ءِ ارشکاری ءَ ہم نہ کرتگ ات۔ فردوسی ءَ گوشت کہ ہمے بے سوبی ارشکاری ءِ سوبمندی ءَ نوشروان ءَ چہ گل ءَ جاہ نہ بوت ءُ و آئی ءَ جار جت کہ آئی چکچینی و کشت و ہون ءِ پدا اے راج ءِ یک مردمے ہم زندگ نہ مانیت۔ بقول فردوسی، بلوچے نماند آشکار و نہاں۔ بزاں یک بلوچے ہوں زندگ نہ بنت۔ پرچا کہ نوشروان ءَ دراہیں چک و مات، مردین، جنین، ہرچی کہ دپا کپت درست عادل کرتنت۔ نوں بیا یک دمانے فردوسی و آئی ءِ عادل نوشروان ءِ توسیپ و ساڑاگا یکدیم کنیں و راستی ءِ شوہازا چیزے گپ کنیں۔ نوشروان ءَ بلوچانی سرا اے ارشکاری پرچا کرتگ ات؟ ایشی ءِ بابت ءَ برزا بیان بوتگ۔ نوں ہمے ارشکاریانی آسر ءِ بابت ءَ چیزے گوشگ الم انت۔ ایرانی دپتر شاہد انت کہ اے مردم ایوکا گفتار ءِ غازی بوتگ انت، پمیشکا ایشانی لشکر ءَ چہ حاجت ءَ گیش 10 سری سلاہ بستیں مردم دارگ بوتگ۔ اے راج پہ وتی حاکم ءُ وتی زوراکی ءَ جوانی ءَ سرپد اتنت، پمیشکا مدام ایشاں وتی لشکر ءِ گیشی ءِ سرا زور داتگ ات۔ ایشی ءِ مستریں درور مرچیگیں ایرانی حکومت ءَ ہم گندگ بیت کہ آئی ءِ قطار بندیں لشکر ءِ مردمانی کچ ءُ کساس چہ وت 10 سری زوراکی حکومتی لشکر ءَ گیش انت۔ داں مرچی ہم آ وتی لشکر ءِ کساس ءَ گیش کنگ ءَ مشکول انت۔ نوشروان ءِ بلوچ راج ءَ چہ ترسگ پہ حق ات، پرچا کہ بلوچ راج چہ بن پیرکاں انچیں نہ ترس ءُ جنگولیں راجے ات ءُ آ مدام شہنشاہانی لشکر ءِ مزن شاہرگ ءِ پیما ات ءُ سیمی چیز کوہ ءُ گیاباں یاگی ءُ گوریلا جنگ پریشاں سک ارزان ات ءُ شاہی لشکر ءَ پہ مرگ ات۔ نوشروان ءَ وتی ذاتی کینگ ءَ ہما چکچینی ءِ جار جت، آئی ءَ سرجم ءَ چپ بوت۔ بزاں کوہ البرز ءِ کلاتاں بلوچانی دیم پہ دیمی ءَ نوشروان ءِ لشکر ءِ ہوش گار کت ءُ اولی درد ءَ ایشاں پہمت کہ جنگ ءِ آسر چی بیت۔ بلے نوشروان ءِ زد ءُ کینگ پہ بلوچاں سک باز ات، پمیشکا آئی ءَ جنگ برجاہ داشت۔ بلاہیں وہدے ءَ اے جنگ ءُ جدل برجاہ ات، بلے ایشانی کاروائی بے سوب بوان اتنت۔ پمیشکا نوشروان ءَ را چیزے مردماں بلوچانی سرجم ءَ چکچین کنگ ءِ سوج دات۔ آئی ءَ وتی لشکر حکم دات کہ انچیں پندلے بہ سازت کہ بلوچ اے دیما جنگ ءَ بہ بنت ءُ آہانی لوگ ءُ جاہ یلہ بہ بنت، گڑا آ وتی لشکر ءَ بلوچانی چکچین کنگ ءَ دیم دنت۔ آئی ءِ لشکر ءَ بلوچانی چکچین کنگ بندات کت، چک، جنین، پیر ءُ کسان درست کشت ءُ گار کت انت۔ آہانی ہیال ات کہ چوش کنگ ءَ آ وتی آہانی توکل جواب بدنت ءُ آ ہمے حاکمی ءَ من انت۔ پمیشکا انچو کنگ بوت۔ لگوریں ایرانی لشکر ءَ انچیں وہدے ءَ بلوچ ہلکاں دور کت کہ مردین چہ ہلکاں ڈن کوہاں جنگ ءَ اتنت۔ ہمے لگوریں نوشروان عادل ءَ وتی لگوری ءِ چیدگ بست ءُ بے رحمی ءَ بلوچ زہگ ءُ جنین آدمانی کشت ءُ ہون بنا کت۔ وہدے بلوچ مردیناں اے حال سر بوت، آ چو ٹپی نرمزار ءَ ایرانی لشکر ءِ سرا ارش کنان اشاناں ہم یک پہ یک ءَ ہلار کت۔ اے ویل ءَ پد بلوچاں وتی منتگیں مردم یکجاہ کت ءُ مازندران ءِ سیمسراں در گیلان ءَ روان داتنت کہ اودا بلوچانی گیل کٹم پیسرا آباد ات۔ اے جنگ ءَ گیل ٹک ءَ ہم بلوچانی ہمراہداری کرتگ ات۔ چرے ویل ءَ پد بلوچ اوپاری کچ ءُ کساس ءَ در کپتنت ءُ سرمچاری ءَ ہما شہنشاہی لشکر ءَ را دائم پروش دیان کت ءُ وتی کلات ءُ سنگراں ءُ ساری ءَ بلوچان ءَ ایرانی لشکر بیزار کرتگ ات، بلے نوں دیم پہ دیمی جنگ ءَ ہما شاہی لشکر ءَ را پروش دیان اتنت۔ نوشروان ءَ ہم کول کرت کہ البرز ءُ مازندران ءِ بلوچانی جنگ ءُ کشگ ءَ پد آ گیلان ءَ ہم ہمے رنگیں چکچینی یے کنت۔ پرچا کہ اے جنگ ءِ تہا گیلانی ہم گوں بلوچاں ہوار اتنت، بلے تہنا البرز ءِ جنگ ءَ نوشروان ءِ لشکر ءِ دیم سیاہ کت۔ نوں نوشروان ءَ ہمے ترس لاپ ات کہ اگاں آئی ءَ اے کاروائی دیما برت، گڑا آہانی بے سوبی ءَ کس داشت نہ کنت۔ بزگیں بلوچ سرپد نہ ات کہ نوں نوشروان ءِ لشکر ءِ نیما برز کشگ بوتگ ءُ آئی ءِ کاروائی ءِ بیہار مپتین انت۔ نوشروان ءَ چو کہ ہمے دمگانی سرسبزیں کہچرانی پکار ات ءُ مازندران آئی ءِ چم ءِ چیران ات، پمیشکا آئی ءِ دل ءَ ات کہ مازندران ءِ جہمنندیں شہری بلوچاں چدا در بکنت ءُ جنگ ءَ ہلاس بکنت، کوہ نندیں بلوچ پریشی ءَ تپاک نہ اتاں۔ بلے چہ جنگ بندی ءِ گپ ءَ شہری بلوچ نوشروان ءِ پندلاں اتکنت ءُ جنگ بندی ءَ تپاکش کرت۔ آہانی دل ءَ اے ترس ات کہ نوشروانی لشکر چو کوہ نندیں بلوچانی وڑا اگاں آوانی شہر ءَ دور بکنت ءُ آوانی چک ءُ جنین آدمانی چکچین ءَ بکنت، گڑا پر آہاں ہچی نہ مانیت۔ نوشروان ءَ کس ءَ وار نہ دات ءُ ہمے جنگ بندی ءِ گپ ءَ گوں تپاکی درشان انت۔ دانکہ آئی ءِ لشکر ءِ لگوری ءُ کم توانی پدر مہ بیت۔ چرے پندلیں جنگ بندی ءَ نوشروان ءَ را مازندران ءَ دست مانی ءِ موہ رست ءُ ہمے جنگ بندی ءِ پدا گیلان ءَ کاروائی ہم دارگ بوت۔ چون آئی ءَ جنگ کنگ ءِ آئی ءَ ہاٹیگ نیست ات ءُ آئی ءَ ہچبر چشیں ردی یے نہ کرتگ ات۔ چرے جنگ بندی ءَ کوہ البرز ءِ نندوکیں بلوچ وش نہ اتاں ءُ آیاں اے چیز ہچبر قبول نہ کرتگ ات، بلکہ آہانی کہولانی ہمراہی ءَ گیلان ءَ شتاں۔ گیلانی کٹماں دشمن ءِ لشکر ءَ گوں جنگ برجاہ داشت۔ ہمے البرزی بلوچ ٹکاں چہ چیزے و ہمے گیلان ءَ جاہمنند بوتاں ءُ اے دگہ ٹک ءُ کہول کم کم ءَ زرباری نیمگ ءَ درکپان بوتاں۔ چو کہ اے باز کہول اتاں، پمیشکا ہمے بلوچانی زرباری نیمگ ءَ مستریں لڈ ءُ بار گوشگ بوتگ ات۔ اے بلوچاں ایران ءِ ہما دراہیں دمگ یلہ دات کہ اودا دگہ ایرانی راج نندوک ات۔ آیاں کرمان ءِ آ جاہ ہم یلہ داتنت کہ یک وہدے وت ہمودے جاہمنند بوتگ انت۔ آ چداں چہ دور رودراتکی نیمگ ءَ در کپتنت۔ شاہنامہ فردوسی ءَ کہ نوشروان ءُ آئی ءِ لشکر ءِ انچو توسیپ ءُ ساڑا کرتگ، وت ایرانی ہم آئی ءِ وانگ ءَ رند ہجالت بوتنت۔ فردوسی وڑیں نامداریں لچہ کارے ءَ را تعصب ءَ انچو کور کرتگ ات، بلے نوشروانی ارواہ ہم فردوسی ءِ منتوار بہ بی کہ آئی ءَ نوشروان ءِ اے ظالمیں کشت ءُ ہون ءَ ملامتی ءِ جاہ ءَ اے جاور ءِ میارباری بلوچانی کوپگاں لڈت ءُ بلوچانی استمان ءِ ہلاسی ہم جوانیں چیدگے سازت ءُ نوشروان ءِ عزت برجاہ داشت۔ آ دگہ ہبرے کہ بلوچانی گورا داں روچ مرچی ہمے عادل نوشروان ءَ را نوشروان رستر ءِ نام ءَ توار کنگ بیت۔ ادا دگہ گپے کنگ لوٹاں، بلکیں پہ بلوچاں نوک بہ بیت، پرچا کہ اے چیز منی چماں ہچ رنگیں کتابے ءَ نہ گوستگ۔ آ ایش کہ زرباری ایران ءَ داں مرچی دو انچیں راج آباد کہ آ انگت ءَ کوہ نندیں زندگی کنگ ءَ انت۔ اصل ءَ اے یکجاہ پہ وشی گرمکان ءِ سارتیں دمگاں رونت ءُ زمستان ءِ دمگاں ہم رونت۔ اشاناں وتی پس ءُ گوکانی گورم ءُ رمگ است انت کہ چر اشاں شیر ءُ شیلانچ ءُ پنیر روگن اڈ کن انت۔ اشانی موداں چہ جلگہ، چغہ ءُ کورجین، ٹپر ءُ گالی ءُ اے دگہ چیز جوڑ کن انت۔ پدا ہمے جوڑشتانی بہا ءَ شہر ءَ کاینت۔ اے دگہ سوداگر آہانی گورا شیر، شیلانچ، پوست، گالی، جل ءُ اے دگہ دلوتاں بہا زورنت۔ آہانی جنی آدم گالی ءُ جل ءِ جوڑ کنگ ءَ سک شیوار ءُ بلدکار اتنت۔ چرے راجاں یکے و نامداریں ترک انت ءُ دومی بلوچ انت۔ اے راج پہکیں بلوچی ءَ گپ کن انت، بلے لس مردم چہ آہانی بلوچی ءَ نزانتکار انت، پرچا کہ آوانی بلوچی ءَ را اود ءِ مردم کوڈ لینگویج بزاں اشارہ ءُ کنایہ ءِ زبانے سرپد بنت۔ دومی گپ اش انت کہ آ وتارا کرش گوشنت ءُ اے دمگاں ہمے کرش ءِ نام ءَ نامدار انت۔ نوں اے گپ ارزشت داریت کہ اے کرش ءِ نام پرچا ءُ چون اشاں پر کنگ بوتگ۔ گڑا اے گپ زانگی انت کہ اے ہما ہخامنشی بلوچانی منتگیں بلوچ انت۔ اشانی بن ہما ہخامنشی شاہ کوروش کبیر بوتگ۔ ہمے کوروش، کروش، کروش ءُ گڈی ءَ کرش جوڑ بوتگ۔ اگاں اے درگت ءَ گیش پولکاری بہ بیت، گڑا بلاہیں جیڑگے وت گیشوار بیت۔ بلوچ راج ءِ ہمک کٹم کہ گوریچانی ایران ءَ لڈ ءُ بارش کرتگ، آ تچک ءَ زرباری ایران ءَ اتکگ انت ءُ کرمان ءَ جاہمنندی اش کرتگ۔ کرمان ءَ ابید مرچی اے دراہیں کش ءُ کر ءِ حاکم ہمے بوتگ انت۔ نوں زوراکی ءَ بچار کہ ہمے ایرانی حاکماں دیست کہ اے راج یکبرے پدا وتارا یکجاہ ءُ مہکم کنگ ءَ انت، گڑا اشاں ترسے لاپ ءَ چیر بوت ءُ اشاں کانود ءِ نام ءَ اشانی سرا انچیں ظلم ءُ زوراکی روا کت کہ آہانی بیان کنگ ءَ جان ءِ پٹ پاد کاینت۔ گڈسرا اشانی مہکمی ءِ پروش دئیگ ءَ سوبین بوت انت، پمیشکا یکبرے پدا بلوچاں رودرتک ءِ نیمگ ءَ لڈ ءُ بار بندات کرت۔ آیاں ہمے دمگاں آپ ءُ چراگاہ ءِ شوہاز کنان ءَ داں مکران ءَ سر بوت انت۔ آیاں ہمے دمگاں آبادی کرت ءُ اے دمگ ءِ پیسری جہمنندیں بلوچانی آبادی ءَ را دوسری گیش کت ءُ وت چو کور ءِ پتار ءَ دیم پہ رودرتک ءَ روان بوت انت، داں کہ بلوچستان ءِ تہی نیمگ ءَ میر چاکر خان رند ءُ میر گوہرام خان لاشاری ءِ سرداری جوڑ بوت انت۔ گڑا آہانی لچہ کاراں ہمے لڈ ءُ بار ءِ بندات ءَ بگر داں گڈسراں دراہیں چیز لچہانی تہا بیان کرت انت۔ اے 15می کرن ءُ باریگ انت کہ اے بابت ءَ یک لچہے واجہ لانگ ورتھ ڈیمز ءَ وتی کتاب پاپولر پوئٹری آف بلوچیز ءِ بندات ءَ داتگ۔ اے لچہ ءَ دلگوش کن ات۔ شکر الحمدللہ، گزاراں بادشاہ ملک ءِ وت انت۔ تئی جہان ہاک ءُ گل بیت تو ہست بئے واجہ۔ ما مرید اوں یا علی ءِ دین امام ءَ سرپدیں۔ امت ءُ پاکیں نبی ءِ کہ جہان ءِ واجہ انت۔ اولاد میریں حمزہ ءِ سوب درگاہ ءَ گور انت۔ از حلب ءَ پاد کائیں گوں یزید ءَ جیڑہ انت۔ کلبلا بمپور ماں نیام ءَ شہر سیستان منزل انت۔ ہمے لچہ ءِ ششمی بند ءَ نبشتہ انت کہ از حلب ءَ پاد کائیں گوں یزید ءَ جیڑہ انت۔ ہمے بند ءَ بازیں پولکار ءُ لچہ کاراں بلوچانی بنجاہ ہما شہر ءِ راجدپتری ہند بزاں شہر الپو ءُ انوگیں حلب گوشتگ۔ بزاں ہما لچہ کار ءَ کہ اے لچہ گوشتگ، آئی ءِ نہ کسے نام ءَ زانت ءُ نہ آئی ءِ جند ءَ کسے زانت، بلے آئی ءِ لچہ ءَ گوں درست تپاک انت۔ اے گپ ہم پہک انت کہ اے لچہ کار 15می کرن ءَ چہ ساری ءَ نہ بوتگ، پرچا کہ اے لچہ ءَ میر چاکر خان ءِ نام ءَ کاریت۔ نوں ہمے جست پگر ءَ کئیت کہ بلوچ راج چہ حلب ءَ اتکگ؟ ظاہر انت نہ۔ ایشی ءِ بابت ءَ سرجمیں دنیا سرپد انت کہ آ کوہنیں لیکہ مرچی نوکیں پولکاری ءَ سرجم ءَ اندیم کرتگ، بلے پدا ہم اے بابت ءَ چیزے گپ ءَ دلجمی کناں۔ ہما بلوچ کہ بندات ءَ اے لیکہ ءِ منوگر بوتگ انت، آہاں وتی دلوشی ءَ ابید دگہ ہچی نہ کتگ۔ آیاں تہنا اے نہ گوشتگ کہ بلوچ چہ حلب ءَ اتکگ انت، بلکیں اے گپ ءَ گوں وتی نیکراہی ءِ ہم چیدگے بستگ۔ ہمے لچہ ءِ بند ءَ داتگ کہ ما مرید اوں یا علی ءِ، یا کہ اولاد اوں میر حمزہ ءِ، بزاں ما علی ءِ مرید آں ءُ حضرت حمزہ ءِ زہگ۔ حضرت حمزہ بن عبدالمطلب نبی محمد صلی اللہ علیہ وسلم انت۔ بلوچانی گورا اے قصہ ہم نامدار انت کہ رسول کریم ءِ زمانگ ءَ یک رندے امیر حمزہ پہ شکار ءَ وتی دمگاں دور در کیت ءُ آ وتی راہ ءَ گار کنت، نزانت کہ کجام جاہ انت۔ ہمودا آئی ءِ دچاری گوں جنے ءَ بیت۔ آ گوں ایشی ءَ جنگ کنت ءُ آئی ءَ کشیت۔ رندا آ سرپد بیت کہ آ کوہ کاپ ءِ جنے بوتگ ءُ آ کوہ کاپ ءَ انت۔ حمزہ ءِ جوانمردی ءَ چہ آئی ءِ سور گوں یک پری ءَ کنگ بیت۔ چما پری ءَ آئی ءَ را یک زہگے بیت ءُ ہمے زہگ ءِ راج مرچی بلوچ گوشگ بیت۔ اے ابکہی ءُ حیرانی گپ نہ انت، پرچا کہ سرجمیں ایران ءَ پارسی زبان ءَ چوشیں ہزاراں وسریں قصہ جوڑ کنگ بوتگ، باز وَ کتابی دروشم ءَ چاپ بوتگ انت۔ چریشاں جنگ نامہ حضرت علی، داستان امیر حمزہ سک نامدار انت۔ اگاں بلوچانی بابت ءَ اے ودگڑیں قصہ ءَ ما راست بہ لیکیں کہ ڈیمز ءِ ہمے کتاب ءَ مان انت، گڑا اے چیز بلوچی غیرت ءِ پامالی ءُ آئی ءِ بزگی ءِ دیم ءَ شہماتے گمان بیت۔ امیر حمزہ ءِ قصہ ہم ہمے فارسی کتاباں چہ بلوچانی گورا اتکگ۔ اے گپ ہم منگی انت کہ چیزے ناوانندگیں بلوچانی گورا اے ہبر پہ زور محکم کنگ بوتگ کہ چاپ بوتگیں کتابے ءِ نکان ہچبر دروگ نہ بیت۔ نوں ایش کہ امام علی ءِ منوگراں وتارا شمار کننت، امام ءِ دین برحق گوشت ءُ وتارا حمزہ ءِ پسگش لیکتگ۔ گڑا گامے انگت برو ءُ وتی بنجل ءَ حلب کنگ پریشاں مزنیں گپے نہ بیت، پرچا کہ بلوچستان ءُ مکران ءَ عرب باریگ ءَ حمزہ نامیں بازیں مردم گوستگ۔ چریشاں کہ حمزہ حلبی ات۔ اے بے زانگاں وتی حمزہ ءَ را ہم ہما حلب ءَ گوں بندوک کرتگ ءُ ہمے لچہ ءَ کہ نبشتگیں حلب ءَ را دمشق ءِ حلب گوشت۔ گامے انگت دیما برو کہ حمزہ بن عبدالمطلب قریشی بوتگ۔ پمیشکا بلوچانی نامداریں ٹک ءُ رندانی سردار میر چاکر خان ہم قریشی بوتگ۔ پمیشکا بلوچی لچہ ءَ نبشتہ انت کہ رند قریش انت ءُ حمزہ ءِ اولاد انت۔ چوش بوت کنت کہ رند قبیلہ ءَ حمزہ نامیں مردمے بوتگ کہ بلے آ حمزہ بن عبدالمطلب ہچبر نہ بوتگ ءُ نیکہ رندانی ٹک ءَ گوں قریش ءَ سیادی است۔ اگاں چوش نہ بوتگ گڑا اے لیکہ ءِ پروش چہ پیم بوت کنت؟ بیائے ہمے لیکہ ءِ پروش ءَ چیزے گپ کنیں۔ اے ہم بوت کنت کہ رند قبیلہ ءِ بن پیرک ءِ نام حمزہ بہ بیت، پرچا کہ اے نام انگت ءَ بلوچ چاگرد ءَ کارمرز بیت۔ اگاں حمزہ ءَ را ما بلوچے بزاناں، گڑا قریش ءَ چون کناں؟ اے بلاہیں جیڑگے نہ انت، پرچا کہ اصل لبز قریش نہ انت، بلکیں کرش انت۔ اے ہما قبیلہ ءِ نام انت کہ برزا آئی ءِ بیان کنگ بوتگ۔ آ ایران ءِ زربار ءَ نندوک بوتگ۔ آہانی زبان بلوچی بوتگ ءُ وتارا بلوچ اش گوشتگ۔ اشانی کہول ءِ نام کرش ات ءُ ہمے نام آہانی پجار ات۔ اے ہم المی انت کہ بلوچانی تہا کہ مردمی ءِ نام حمزہ کرش بوتگ، بلے ایشی ءَ را ہما نیکراہی منوگراں حمزہ کرش ءِ جاہ ءَ حمزہ قریش کرتگ۔ ہمے مردم کہ ایران ءِ زربارا نشتگ انت و وتارا کرش بلوچ گوشنت، آہانی زبان ہم بلوچی بوتگ۔ اے چہ کرش کبیر ءَ سیادی کننت۔ پمیشکا اے ہبر منگی انت کہ ہما لبز کہ اے مردماں قریش نبشتگ، اصل ءَ ہمے کرش انت۔ حمزہ و قریش ءِ گپ ءَ پد دگہ جیڑگے ہمے حلب ئیگ انت کہ گیشواری لوٹیت۔ لچہ کارا ہمے لچہ ءَ اے لبز کارمرز کرتگ، بلے راستی ءَ اے حلب یا الپو نہ انت کہ دمشق ءَ انت۔ اے ہبر و پاک بوت کہ بلوچانی بنکی جاہ گوریچانی ایران ءِ تیابی دمگ مازندران ءِ کش و گوراں بوتگ۔ اے ہما دریا انت کہ ایشی ءَ سک باز نام بوتگ انت، چو کہ کسپین سی، بحر کرز، بحر کروین، او ایشی ءِ کوہنتریں نامے ایرکانی ہم بوتگ۔ من نزاناں مئے پولکار اے نام ءِ شوہازی ءَ ہمے دمگاں پرچا نہ کن انت۔ من ءَ یک کوہنیں نقشہ یے دست کپتگ ات۔ ایشی ءِ تہا کوروش کبیر، داریوش، سکندر مقدونی و سمراسمیس ءِ زمانگ ءِ چیدگ پیش دارگ بوتگ انت۔ آ زمانگ ءِ نام ہم اے نقشہ ءَ دئیگ بوتگ انت۔ ہمے نقشہ ءَ مازندران کیسپین سی ءِ کوہنیں نام ایرکانی داتگ۔ ہمے دریا ءِ روبرکتی لمب ءِ نام جاہے البانی یا کہ البانے نبشتہ انت کہ اے کوہ کاپ کفکانہ ءِ دامن ءَ انت۔ اے جاہ مرچی روسی آذربائیجان ءِ نامداریں دمگ باکو انت۔ چریشی ءَ اے گپ وت پدر بیت کہ بلوچانی بنجاہ ہمے بوتگ۔ پمیشکا اشاناں امیر حمزہ ءِ پسگش گوشتگ و آئی ءَ را پہ زور وڑے نہ وڑے ءَ گوں پری ءَ سور کنائینگ بیت۔ چونکہ کوہ کاف یا کپاز ءِ جاہمنند قد و بالاد، قد ءَ مزن و بلا اتاں، پمیشکا ایرانیاں اشاں جن و پریانی نام داتگ ات۔ ایرانی دپتر ءَ گوریچانی ایران آس مازندران ءِ نام پہ دیہ و بلاہ ءَ نامدار انت۔ ایرانی شاہ چریشاں بیزار اتنت، پمیشکا اشانی دیمداری ءَ کونندیں رستم سیستانی ءَ توار کنگ بوت۔ اصل ءَ اے جاہ ءَ دگہ دیہ و بلا نیست ات، بلکیں ہمے البانی ءِ بلوچ بزاں مازندران ءِ جاہمنندیں گیلانی ٹک ات، پرچا کہ البانی ءِ دو دمگ کہ زرباری رودرتک و روبرکتی زربار اتنت، ہمے دوئیں دمگ مازندران و گیلان اتاں و داں مرچی ءَ ہمے دمگ انت۔ اے دراہیں دمگ بلوچانی اتنت۔ مازندران و بلوچانی بنجاہ بوتگ۔ مازندران و ایرانی دمگانی نیاما کوہ البرز، اوستا و بلوچی ءِ برزیں کوہ پہ ایرانی لشکر ءَ تاوان باریں گٹے ات۔ آ دور ءِ جاور موسم ءِ وڑ و پیم ءَ بلوچانی قد و بالاد ہم جتا کرتگ اتنت۔ ہمے کوہنند آوانی چماں دیہانی پیما اتنت۔ اے مزن بالادی رندا دگہ راجانی ہواری و موسمی بدلی ءِ سببا گار بوان بوت۔ پمیشکا ایرانی تاریخ و شاہنامہ فردوسی ءَ اشاناں دیہ و بلا گوشتگ۔ مازندران و گیلان ءِ سیمسر چو کہ یک بوتگ انت و اے دمگ ءِ بلوچانی انچیں یکجاہی البانے ءَ بوتگ کہ رندا ایرانی شاہاں اشانی زور و طاقت ہلاس کرت نہ کت۔ نوں ہمے لبز بزاں البانی ءَ را 15می کرن ءَ ساری بلوچاں جوانی ءَ گوشت کرتگ و ایشی ءِ ہمے بزانت بوتگ انت، بلے رندا اسلام ءِ منوگراں کم کم ءَ ایشی ءِ تہا بدلی آران کرت و کم کم ءَ وتارا عرب کنان ءَ اے لبز ہم بدل کنان کت، بلے اے چیز ایوکا اشانی کم ہیالی ات۔ ہما 15می کرن ءِ لچہ کار ءَ بلکیں البان ءِ لبز کارمرز کرتگ کہ 19می کرن ءَ بدل بوتگ و چہ البانیا حلب و پدا حلب جوڑ بوتگ۔ ایشی ءِ پشتگیری ہما نیکراہی مردماں کتگ ات کہ وتی کم ہیالی و وتی نسل ءِ کمتر لیکگ و عربانی نسل ءِ مستری ءِ سبب ءَ وتارا ہما نسل ءَ گوں بندوکی ءِ جہد کرتگ اش۔ ہما مردماں کہ اے لچہ یات ات، آہاں ہم نیکراہی منوگری ءَ ہمے لبز ءَ را حلب کرتگ ات۔ ایوکا وشمنی ءَ ابید دگہ ہچی نہ انت۔ پمیشکا اے لبز چہ البانیا البان و پدا حلبا جوڑ بوت و گڈیا اے لبز حلب جوڑ بوت۔ اے حلب ہما عربی نبشتہ راہبند ءِ منوگراں اے رنگا نبشتگ۔ عربی ءَ اے رنگیں درور سک باز انت، چو کہ بلوچ، کیچ، بمپور، پہرگ، گالگ، جدگال، مجت وڑیں لبز عربی کتاباں اے پیم نبشتہ انت، بلکہ اے دگہ رنگے ءَ چو کہ بلوس، کج، بمبور، مہرج، جالک، زدجال، زد نبشتہ کنگ بوتگ انت۔ اگاں ہمے البان ءَ یا حلب ءَ ہما رنگ ءَ نبشتہ بکن، مانا ءَ ابید ہم لچہی حساب ءَ ہم جوان بیت، چوکہ از حلب پاد کائیں گوں یزید ءَ جیڑویں، یا کہ از لبان ءَ پاد کائیں گوں یزید ءَ جیڑویں، بزاں ما البانی ءَ چست باں و یزید ءَ گوں جنگ کناں۔ ہمے بند ءِ دومی گمانی لبز یزید انت، بزاں البانی ءَ یزید کئے بوتگ و آئی گوں بلوچاں چونیں جیڑگے بوتگ؟ اے ہم بوت کنت کہ رند ءِ صفاری و ویلمی یا کہ سلجوکی حاکماں اے ہند ءِ سرا ناجاہیں حاکمی کرتگ۔ آس محمود غزنوی ءَ خلف بن احمد ءِ بندیگی ءَ سیستان ءِ باجبری ءَ پد وتی زہگ مسعود ءَ بلوچانی پروش ءَ روان دیگ بوت۔ آئی ءَ ہم گوں بلوچاں ہما زوراکی برجاہ داشتگ ات کہ نوشیروان رستر ءَ کرتگ ات۔ ایشی ءَ ابید بلوچ چو کہ وت نیکراہ ءِ منوگر اتاں، پمیشکا آوانی باوری ءَ چہ یزید ءَ بدتر دگہ کس نیست ات کہ آئی ءَ گوں حسین ابن علی ءَ جنگ کرتگ ات۔ پمیشکا بلوچاں دراہیں زوراک و ظلم کنوک و بے دینیں مردم ءَ را یزید ءِ نام ءَ توار کرت۔ داں مرچی بلوچانی گورا یزید ءِ لبز ہمے بزانتاں کارمرز بیت، پمیشکا ادا ہم لچہ کار ءَ ہما زوراکی ءِ پدا یزید ءِ لبز کارمرز کرتگ کہ آئی ءَ اے راج ءِ گوما زوراکی کرتگ۔ پمیشکا اے لچہ ءِ ہمے بند ءِ بزانت اے رنگ ءَ بیت کہ از البان ءَ پاد کائیں گوں یزید ءَ جیڑویں۔ بزاں ما چہ البانی ءَ پاد کائیں و یزید دروشمیں دژمناں گوں مئے جنگ برجاہ انت۔ چونائی ءَ ایران ءِ حاکماں چہ یزدگرد نامیں حاکم ہم بوتگ و بلوچاں مدام ایرانی حاکم و شاہانی ناماں پہ ہمے چیدگ و سمبل کارمرز کرتگ۔ نیکراہی دور ءِ گوما ہمے لبز یزد ءَ چہ یزید کنگ بوتگ۔ اگاں اے لچہ ءِ بند اے رنگ ءَ ہم نبشتہ بہ بیت، گڑا وزن ہراب بیت کہ از البان ءَ پاد کاہیں گوں یزداں جیڑویں، یا کہ از حلب پاد کاہیں و گوں یزداں جیڑویں۔ ہرچ حساب بہ بیت، یزید و شیعہ عقائد ءِ منوگری ءَ بلوچ ہم سان جت بوتگ انت۔ اے ہم پہ جزم گوشگ بوت کنت کہ آ دور ءَ کہ اے لچہ نبشتہ کنگ بوتگ انت، آ دور ءَ یزید ءِ گوما ایرانیاں زد و کینگ وتی گڈی چمبالاں بوتگ۔ آہاں ہمے زد و کینگ بلوچانی پگراں نادینتگ ات۔ پمیشکا لچہ کاراں وتی لچہاں ہمے یزد و یزدگرد ءِ جاہ ءَ یزید ءِ کارمرزی کرتگ۔ اگاں ناں لچہ کار ءِ اصل مول و مراد ہما نوشیروانی ظلم و زوراکیانی بابت ءَ ات، پرچا کہ ہمے لچہ ءِ بند ءَ تچکی ءَ گوشگ بوگ ءَ انت کہ از حلب ءَ پاد کاہیں گوں یزیداں جیڑویں۔ بزاں ما البان ءِ کیسپین زر ءِ تیابی مردماں، ما چمودا پاد کایاں و گوں یزید، بزاں یزید دروشمیں ایرانی شاہاں گوں مئے جنگ برجاہ انت۔ ہمے لچہ ءِ دیمتری بند ءَ بچارت۔ کلبلا بمپور ماں نیام ءَ شہر سیستان منزل انت۔ بزاں کلبلا و بمپور ءِ نیام ءَ سیستان مئے منزل انت۔ نوں مردماں ہمے کلبلا ءَ را ہم گوں ہمزہ ءِ حلب و یزید ءِ لبزانی پیم ءَ کربلا ءِ بزانتاں زرتگ۔ بلوچی ءَ ریہ ءِ آب گوں لام ءَ باز براں بدل بیت۔ چو کہ استار، برادر، زیمر ءِ لبزاں بلوچ باز براں استال، برادل، زیمل نبشتہ کنت۔ پمیشکا اے لبز چہ کربلا ءَ کلبلا جوڑ بوتگ۔ بلے اے لبز ءَ را عراق ءِ کربلا پہمگ سرجم ءَ رد انت، پرچا کہ کربلا ءَ پد دگہ بازیں راجدپتری نامداریں ہند و دمگانی نام گرگ بوتگ، چوکہ بوتگ کہ اشانی ڈالچار کنگ بلاہیں بدگمانی یے بیت۔ اگاں لچہ کار ءِ بزانت اے بوتیں کہ ما چہ کربلا ءَ در کپتگیں و درمیان ءَ بمپور و سیستان کایاں، گڑا اے وت ہبکہی ٹوکے بیت، پرچا کہ کربلا ءَ پد عراق ءِ نامداریں شہر و میتگ کاینت، پدا ایران ءِ شہر و بازار دیما کاینت۔ اگاں دگہ ناں، بلے فارس ءِ شیراز ءِ و نام باید گرگ بوتیں۔ اے ہم نہ بوتگیں گپے کہ اے دراج بریں مسافری ءَ اے دراہیں جاگہانی اٹ کنان و ایوکا بمپور ءِ نام گرگ وت عجبیں۔ بلے راستی ایش انت کہ وہدے بلوچ چہ ہلبانی ءَ در کپتاں، گڑا مازندران و گیلان کاینت و ہمے دمگاں ایرانی شاہاں گوں اشانی جنگ بیت و چہ مازندران و گیلان ءَ چہ پد زرباری ایران ءَ کاینت و شنگ و شانگ بنت۔ چیزے ٹک و کہول و کرمان ءَ آباد بیت، اشانی گوما ہما ظلم روا کنگ بوتنت کہ نوشیروان ءَ گوں بلوچاں کرتگ ات و ایدگہ کہولاں وتی سپر برجاہ داشت۔ پمیشکا ما پہ جزم گوشاں کہ اے مردماں انچو کہ البان ءِ لبز ءَ را حلب کرتگ ات، ہمے وڑا اے لبز ءَ را ہم پروشتگ و وتی تب ءِ لبز کربلا جوڑ کرتگ کہ ایشی ءِ بابت ءَ پٹ و پولکاری پکار انت۔ نوں بیا ہمے شہر ءُ میتگانی کوہنیں ناماں ہما نقشہ ءَ شوہاز کنیں کہ منا دست کپتگ ات۔ اے نقشہ نامداریں دری پولکار میجر موکلر ءَ جوڑ کرتگ ات۔ میجر موکلر ءِ نام پجاری ءِ حاجت نہ داریت۔ آئی ءَ بلوچستان ءُ بلوچی زبان ءِ سرا سک باز پٹ ءُ پول کرتگ۔ نبشتانک ءَ ابید آئی ءِ کتاب بلوچی گرامر سک نامدار انت۔ ہمے میجر موکلر رندا کرنلے جوڑ بوتگ ات۔ آ نبشتہ کنت کہ آئی ءَ سرجمیں مکران ءِ تیابدپی دمگانی نامانی پولکاری ءَ گوادر ءَ بگر داں جاسک ءَ سپر کرتگ، دانکہ آوانی اصل جاہ ءُ اصل نامانی بابت ءَ سرپدی بہ بیت۔ چمداں سکندر مقدونی ءِ زری بوجیگ نیارکوس ءِ کمان ءَ ہندوستان ءَ واتر بوتگ انت۔ اشانی بابت ءَ نامداریں یونانی دپتر زانت آریان ہم بازیں چیزے نبشتگ۔ آریان ءَ ابید اشانی بابت ءَ پولمے ءُ مارسیان ہم پولکاری کرتگ۔ اے نامداریں دپتر نویساں پد ہمے جاگہانی پٹ ءُ پول ءَ ڈاکٹر ونسنٹ چہ اوتر کمپ تہران ءُ مولر وڑیں پولکاراں اے جاگہانی بابت ءَ بازیں چیزے نبشتگ۔ کرنل موکلر ءَ ہمے مردمانی کارانی پژدر یک رندے پدا اشانی پہک کنگ ءَ ہمے ہندانی دوبر پولکاری ءَ 1876 ءَ گوادر ءُ جاسک ءِ سپر کرتگ ات۔ آئی ءَ وتی پولکاری ءِ پژدر ءَ سرجمیں مکران ءِ تیابدپی جاگہانی نام ءُ جاہ نبشتہ کرتنت کہ وہد ءِ ہمراہی ءَ چریشاں بازیں نام بدل بوتگ انت۔ آئی ءَ ہمک میل نہ بلکیں ہمک فرلانگ ءَ چہ کمتریں حد ءُ سیمسرانی کچ ءُ ماپ کرتگ دانکہ ہچ حساب ءَ ردی مہ بیت۔ نوں کرنل موکلر ءِ ہما نقشہ ءَ دیما کنیں ءُ ہما نامانی شوہازی ءَ کنیں۔ آئی ءَ وتی نقشہ ءَ ہما تیابانی نام داتگ انت کہ آ دور ءِ دراہیں دپتر زانتاں وتی وتی پولکاری کتاباں داتگ انت۔ موکلر ءَ اے نقشہ ءِ بندات مکران ءِ انوگیں کلمت ءُ کوہنیں گلمہ ءَ کرتگ ات ءُ روان روان ءَ بالی نامیں تیابے ءَ سر بوتگ کہ انوں بندر عباس ءَ چہ 100 میل دور ات، رودرتک ءِ نیمگ ءَ انت۔ اے دراہیں نام سرجمی ءَ دئیگ بوتگ انت۔ ہمے نقشہ ءَ بالی نامیں تیابے ءَ چیزے میل رودرتک ءَ یک دگہ کوہنیں نامے کارپلا ءِ نام داتگ۔ زانگ انت کہ اے سکیں کوہنیں نامے۔ ہمے نام ءُ ایشی ءِ ارزشت آ دور ءِ مردماں ہم مارتگ ات، پمیشکا آہاں ایشی ءِ نام کوہ مبارک ایر کرت۔ اے نام داں مرچی ءَ برجاہ انت۔ موکلر ءِ پولکاری ءِ پدا ہمے کوہ مبارک ہما جاہ انت کہ دراہیں دپتر زانتاں کارپلا نبشتگ۔ کارپلا ہمے تیاب جاسک ءَ چہ 26 میل زربار ءَ انت۔ مارا کرنل موکلر ءِ منتوار بوگ انت کہ آئی ءَ اے جاہ ءِ نام شوہازتگ ءُ یک بلاہیں بدگمانی یے دور کرتگ۔ جی ہو، ہمے کارپلا ءِ نام بلوچ لچہ کاراں وتی لچہاں داتگ۔ نوں ہمے نام ءَ دیما کنیں ءُ ہما لچہ ءِ بند ءَ دوبر چاریں۔ کلبلا بنپور ماں نیاما شہر سیستان منزلیں۔ چرے بند ءَ اے ہم پدر انت کہ بنپور ءِ حد ءُ سیمسر کلبلا ءُ سیستان ءِ میان ءَ بوتگ۔ نوں چرے بیان ءَ لچہ کار ءِ گپ پہم ءَ کیت۔ اگاں ما لچہ کار ءِ کلبلا ءَ کربلا ءِ محلے بہ پہمیں، گڑا سیستان ءُ آئی ءِ میان ءَ بنپور ءِ آرگ چونیں پوچکی بیت؟ پرچا؟ کجا عراق ءِ زمین ءُ ایشی ءِ نیام ءَ ایرانی بلاہیں بہر ءُ کجا مکران ءُ شہر بنپور ءِ میان؟ اے کربلا ءَ را سیستان ءِ میان ءَ کنگ وت گنوکی۔ بلے اگاں ما بنپور ءَ کارپلا بزاں انوگیں کوہ مبارک ءُ سیستان ءِ میان ءَ بکناں، گڑا چنچو ارزانی ءَ لچہ کار ءِ بیان تچک ءُ راست بیت۔ اگاں ما ہما نقشہ ءَ دیما بکناں، گڑا بنپور ءِ حویلاں کارپلا بزاں کوہ مبارک ءِ گورچان ءُ رودرتکی گورچان ءُ سیستان ءِ زربار ہر دکانی نیام ءَ کیت۔ اے درائیں گپانی آسر اش انت کہ لچہ کار ءَ ہما جاگہانی نام حلب ءُ کلبلا کہ نبشتگ انت، آ راستی ءَ البانہ ءُ کارپلا انت۔ پمیشکا اے جیڑہ نوں گیشوار بوتگ۔ اے ہما البانہ انت کہ چہ البا ءَ حلب جوڑ بوتگ۔ ہمے وڑا کارپلا ہم کلبلا، کبلا ءُ گڈی ءَ کربلا جوڑ بوتگ کہ بلوچانی بازیں گالواراں ایشی ءَ را کلبلا ہم گوشگ بیت۔ نوں اے بندانی گیشواری اے رنگ ءَ بیت کہ از حلبا پاد کاہیں گوں یزیداں جیڑویں، کرپلا بنپور ماں نیاما شہر سیستان منزلیں۔ بزاں چہ البانی ءَ ما پاد کاہیں ءُ یزید دروشمیں دشمناں گوں مئے جنگ برجاہ انت ءُ ما لڈ ءُ بار کتگ ءُ چہ کرپلا بزاں کوہ مبارک ءُ بنپور ءِ میانی دمگاں سرگوز کنان سیستان ءَ سر بوتگیں کہ پیسرا مئے منزل ات۔ اے ہبر ہم زانگی انت کہ سیستان بلوچانی یک کوہنیں بنجلے بوتگ ءُ چہ آرین ویج ءِ لڈ ءُ بار ءَ ساری بازیں بلوچ کہولے ادا آباد بوتگ۔ ہر جاہ آرین ویج ءِ شہرانی نام گرگ بیت، اودا سیستان ءِ شہر ءُ میتگانی نام ہم دئیگ بیت۔ آریائی راج ءِ وہدے آبادی گیش بوت، گڑا آ وتی چپ ءُ چاگرد ءِ سبزگیں دمگاں شتاں۔ پمیشکا بلوچ چہ آ جاہاں در کپتاں ءُ اشاناں سیستان ءِ اے دمگ دوست بوتنت۔ اشاں رودرتکی دمگاں چہ گیش ہمدا سیستان ءَ گوں وتی براتاں نندگ دوستر بوت۔ انچو کہ ساری ءَ گوشگ بوتگ ات کہ بلوچانی اے دمگاں پیسرا جاہمنندی بوتگ۔ ہر چیز پہ اے ہبر ءِ پہکی ءَ بس انت کہ رستم بلوچے بوتگ ءُ ہمے دمگانی حاکم بوتگ۔ آئی ءِ بابت ءَ فردوسی ءَ ہم وتی کتاب ءَ نبشتگ۔ یک جاہے شاہنامہ ءَ فردوسی رستم ءِ توسیپ کنان ءَ نبشتہ کنت کہ من اش کردہ ہم رستم ءِ داستان کہ رستم یلی بود در سیستان۔ بزاں من رستم ءَ را رستم ءِ دستاں جوڑ کرتگ ات، پرچا کہ رستم سیستان ءِ نترس ءُ جوانمردے بوتگ۔ داستان ءِ لس بزانت کسہ انت ءُ رستم ءِ داستان بزاں رستم ءِ کسہ، بلے ادا داستان آ نہ انت، بلکیں ادا رستم ءِ پت داستان زورگ بوتگ۔ ایشی ءَ را داستان ءُ دستان ہر دو حساب ءَ نبشتگ کنگ بیت۔ فردوسی ءِ گوشگ ات کہ اگاں من رستم ءِ نام شاہنامہ ءَ میاورتیں، آ اے دگہ مزن نامانی وڑا دپتری تاکاں گار بوتگ انت۔ اے ہبر یک حدے ءَ راست انت، پرچا کہ رستم ءِ بابت ءَ شاہنامہ ءَ داتگیں گال بنکی نکان انت۔ ایرانیاں گوں بلوچانی دژمنی چہ بندات ءَ ہست بوتگ ءُ ہمے چیز فردوسی ءِ رگ رگ ءَ ہوار ات۔ اگاں فردوسی ءِ دست برستیں، گڑا آئی ءَ رستم ءِ نام شاہنامہ ءَ ہچبر نیاورتگ ات۔ بلے بید ءِ آئی ءِ نام ءَ ایرانی شاہانی دپتر ناسرجم ءُ آہانی کتکاری پوچک بیت۔ آئی ءِ لچہ ءِ دومی بند ہم راست نہ انت۔ اصل ءَ شاہنامہ ءِ بنداتی لچہ کار فردوسی نہ ات، بلکیں ایشی ءِ بندات کار دقیقی بوتگ ات۔ اے کتاب ءِ بندات ہمائی ءَ کرتگ ات۔ آئی ءَ وتی اے کار ءِ بندات چہ رستم ءَ کرتگ ات، بلے مرگ ءَ آئی ءَ را موہ نہ دات کہ آ وتی کار ءَ سرجم بہ کنت۔ رند ءَ وہدے اے کار فردوسی ءَ دئیگ بوت، گڑا رستم ءِ بابت ءَ آئی ءَ را نبشتہ وَ کنگی ات، بلے آئی ءَ وتی کم ہیالی ءُ ہجالتی ءَ اے بند کہ من اش کردہ ہم رستم ءِ داستان ہوار کت۔ اے ہم راستے کہ بید چہ رستم ءِ بیان ءَ سرجمیں شاہنامہ یک دروگیں بندپترے جوڑ بیت۔ رستم ءِ یات ءَ یک بندے ءُ یک کلاتے انگت ءَ سیستان ءَ است انت۔ چونائی ءَ کیسپین سی ءِ دریائے مازندران ءِ روبرکتی ءُ زرباری نیمگ ءَ سپر چہ زرباری نیمگ ءَ کلاں جوانتر انت، پرچا کہ اے یک کوہنیں راہے ءُ دراہیں زرباری تیاب دپاں ڈکیت۔ بلوچ کہول ءُ ٹکاں ہمے راہ ءَ وتی لڈ ءُ ریچ کرتگ ات۔ اے مردم چہ سیستان ءَ نزانتکار اتاں۔ اد ءِ دراہیں آبادی بلوچانی ات، بلے اگاں وتی دلوتانی ہمراہی ءَ تچک ءَ سیستان ءَ در بیاینت، گڑا راہ ءَ دشت لوت، بزاں کوہنیں سیرائی، ہوریا، کرمان، اشاں گواز کنگی بیت۔ پدا اے ریکزار مرچی دشت لوت ءُ نکزار ءِ نام ءَ یات کنگ بیت ءُ اے دمگ داں مرچی ویران ءُ بے مردم انت۔ اگاں اے مردم رودرتکی نیمگ ءَ در بہ کپتیناں، گڑا اشان ءَ یک برے مشہد ءَ روگی ات ءُ چہ مشہد ءَ پد دوبر زربار ءِ نیمگ ءَ ترگی ات۔ مشہد ءُ سیستان ءِ راہ داں مرچی ءَ غیر آباد انت۔ گڑا آ دور ءَ ایشی جاور چون بوتگ ات؟ اے جاہ وتی دور ءَ دشت لوت ءِ وڑا بوتگ۔ دومی نیمگ ءَ زرباری ایران ءِ راہ ات کہ ادا شہر ءُ میتگ آباد اتاں کہ انوں ہم است انت۔ انوگیں آستان تہران ءَ چہ اصفہان ءَ ءُ چہ کرمان ءَ سر بوتگ انت۔ چہ قزوین، سعدہ، تفرش، ہراک، محلات، گلپایگان، فریدون، شاہ رضا، عبادہ، شیراز، کیریز، ایرجان، رفنجان وڑیں شہراں چہ کرمان ءَ سر بوتگ انت۔ چیزے کہولاں کرمان بنجل کرتگ ات ءُ چیزے کہول انگت زرباری نیمگ ءَ بندر آزاد، بزاں انوگیں بندر عباس ءُ میناب ءَ روان بوتنت ءُ چوداں چہ بندر لنگہ ءَ چہ رودرتک ءَ کارپل ءَ، بزاں کوہ مبارک، جاسک، جگین ءُ کیربیر ءَ سر بوتنت۔ اے لڈ ءُ بار ءِ شاہدی ءُ آثار مرچی ہم گندگ بنت۔ بزاں زربار ءَ لنگہ ءُ بندر عباس ءَ بگر رودرتکی تیاباں دراہیں آبادی بلوچانی بوتگ۔ ہمے وڑا شہر کرمان ءِ زرباری رودرتک ءَ نمکزار ءِ دراہیں دمگ داں مرچی ءَ بلوچانی انت۔ اے دراہیں دمگ مرچاں ایران ءَ ہوار انت، بلے یکجاہیں بلوچستان ءِ روبرکتی بہر ءَ ہوار انت۔ اے راستی ءَ دراہیں دمگ ایرانی بلوچستان ئیگ انت۔ ایرانی حکومت ءَ وتی پندل سازی دراہیں دمگ پہ زور وتی ایدگہ آستان ءَ بزاں صوبہاں ہوار کنان کت انت ءُ ایشی ءِ مول تہنا بلوچانی یکوئی ءِ پروشگ ات۔ ہمے ایرانی بلوچستان ءِ تیاب چہ لنگہ ءَ بندات بیت ءُ چہ گوتر ءَ روان پاکستانی بلوچستان ءِ تیاب جیونی ءَ ہوار بیت۔ چداں چہ جیونی ءِ رودرتکی تیاب کراچی ءُ حب ءَ اے دراہیں تیاب بلوچستان ءِ تیاب گوشگ بنت۔ پاکستانی ءُ ایرانی بلوچستان ءِ دراہیں تیاب مکرانی تیاب ءِ نام ءَ زانگ بنت۔ اے نام چہ ازل ءَ بلوچانی دپتر ءَ گون بوتگ انت۔ اے کسانیں وانشت ءَ پد بیا وتی اصل بنگپ ءَ کائیں۔ ہمے کوہنیں حلب، کربلا ءِ نام ءَ، حلب ءُ کربلا ءِ بزانتاں برگ وت رد انت ءُ اے گوشگ کہ بلوچ قریش انت، سرجم ءَ رد انت۔ پدا ہمے ردیں بیانانی راست کنگ ءَ وڑ وڑیں لیکہاں بلوچ دپتر ہم مسخ کرتگ ءُ آرین راجیں بلوچ ءَ را پہ زور سامی نسل عرب کنگ وت عجبیں گپے زانگ بیت۔ اے کارانی کنوکاں دو مردم بوتگاں۔ اولی ہما نیکراہی مردم ءُ دومی ہما راجی مردم کہ جاورانی چارگ ءُ کم ہیالی ءَ پدا بلوچاناں عرب پدر کنگ ءِ جہدان انت۔ دگہ چیزے مردماں وتی سیاسی حساب داد ءَ بلوچاناں سامی النسل پدر کنگ ءِ جہد کرتگ، دانکہ عرب گوں بلوچاں ہمکوپگ بہ بنت۔ اے دراہیں گپانی آسر ءَ اے گوشگ بوت کنت کہ ہمے لبز قریش، حلب، یزید، کربلا درست رد نبشتہ کنگ بوتگ انت۔ اشانی راستی ءُ اصل لبز کرش، حلبانے یا حلب، یزد، یزدنما، یزیدنما ءُ کارپلا انت۔ اے ہم راستے کہ ہما بلوچ کہول کہ بلوچستان ءَ ڈن ایرانی زرباری نیمگ ءَ نشتگ انت، آواناں کرش گوشگ بیت۔ اے الما ہمے ہخامنشی شاہانی منتگیں بہر انت۔ ایران ءَ ہمے کہول ءُ ٹکاں ابید دگہ کس ءَ را کرش گوشگ نہ بیت، یا کہ منی زانت ءَ تنی وہدی چشیں نامے نہ گوستگ۔ نوں چد ءُ گیشتر پہربندی چے بوت کنت کہ فردوسی ءِ شاہنامہ ءَ رستم ءِ تاج بخش سیستانی بلوچ سیستان ءِ حاکم بوتگ ءُ آئی ءَ مدام راجانی باجبری کرتگ ءُ ایرانی شاہاناں دامن چکار کرتگ۔ چد ءُ مستریں پہری گپ اش انت کہ 2500 سال ءَ ساری ایرانی شہنشاہانی بنشت ایر کنوکاں یک کوروش کبیرے بوتگ ءُ آ یک بلوچے ات۔ ہمے سبب انت کہ ہخامنشی شہنشاہانی ہما کتب کہ نبشتگ انت ءُ یاتگاری حساب ءَ ایر انت، چریشانی دگہ زباناں گیش بلوچ ءُ بلوچی ءَ گوں نزیکی گیشتر انت ءُ اشانی رہبند ہم بلوچی انت۔ نوں اے الم انت کہ بلوچی زبان ایران ءَ بلوچ ہخامنشی شہنشاہانی دور ءُ باریگ ءَ بگر داں مرچی مارا سر بوتین انت، بلے چوش نہ بوتگ۔ پرچا کہ ہمے شہنشاہانی زور ءُ زوراکیانی پدا وت ہاود ءِ جاہمنندیں بلوچانی زندگی سخت انت۔ نوشروانی ءَ کوروشانی آشوب ءُ بلوچانی چکچین کنگ ءِ فیصلہ زرت ءُ ایشی ءِ آسر فردوسی ءَ اے رنگ ءَ بیان کرتگ۔ بلوچے نماند آشکار ءُ نہاں۔ بزاں چرے جنگ ءَ یک بلوچے ہوں نہ منت۔ اے وَ نوشروان ءُ فردوسی ءِ سوب ات۔ اگاں نہ، مرچی مازندران ءُ گیلان ءَ بلوچانی بلاہیں آبادی است ات۔ ایشی ءِ بابت ءَ ساری ہم بیان بوتگ، بلے نوں اے دمگاں پہ بلوچاں زندگی کنگ سخت ات ءُ پہ لاچاری ءَ اشاناں شہری زندگی ءَ ہوں مکن کتگ ات۔ چیزے بلوچ ٹک ہمے دمگاں کرش ءِ نام ءَ آباد ات، چو کہ نوشروان وتی لشکری زور ءَ بلوچانی نیست ءُ نابود کنگ ءَ سوبین بوت، گڑا اشاں بلوچاں گوں منگ ءِ پندل سازت ءُ کم کم ءَ مازندران ءَ در بلوچانی مزنیں آبادی آباد کرت ءُ چریشی ءَ وتی بے سوبی ءِ چیر دئیگ ءَ ہم سوبمند بوت انت۔ انچو کہ ساری ءَ بیان بوتگ ات کہ کیسپین سی ءِ زرباری نیمگ ءَ دو آستان بزاں صوبہ مازندران ءُ گیلان آباد اتاں۔ مازندران ءِ بابت ءَ گونڈگری ءَ بیان بوتگ ات کہ اے بلوچانی مستریں بنجل بوتگ ءُ کوہ ءِ البرز ءَ پریشاں کوہ ہمالیہ ءَ کار کرتگ ات ءُ اشاں البرز ءِ کوہ وتی کلات ءُ سنگر جوڑ کرتگ ات۔ دومی گپ اش انت کہ ہمے مازندران ءِ دومی نام تبرستان ات کہ ایشی ءِ اصل نبشتہ تبرستان انت۔ ہمے تبرستان ءِ نام پارسی گپ کنوکاں اے ہند ءِ نام ایر کرت کہ اد ءِ بلوچانی لس سلاہ کہ مدام اشاں گون اتاں، آ تپرزین یا پارسی ءِ تبرزین ات۔ اے دراج دستگیں تپرے ات۔ بلوچ ہر جاہ کہ شت انت، اے چیز آئی ءَ را گون ات۔ ہمے چیز مرچی سندھی بلوچانی گورا ہست انت۔ وہدے ایرانیاں دیست کہ ہمک بلوچ ءَ را مدام تپرزین کوپگا انت، گڑا ہمے چیز ءِ پدا اے دمگ ءِ نام تبرستان ایر کنگ بوت۔ ہمیشی ءَ را عرباں تبرستان ونت و نبشتہ کرت، بلے مازندران ءِ مردم وتارا گیل یا گیلک گوشنت و بلوچی زبان ءَ را گیلکی گوشنت۔ اے چیز چونیا ایرانی بنجاہ تہران ءِ ایرانی شاہاں بلوچ ءَ را آئی ءِ زبان ءَ چہ بے زانگ کنگ ءِ پندلے ات، پمیشکا پارسی ءَ ابید دگہ زبانے ءِ کارمرز کنگ ہوں ایران ءَ پابندی جنگ بوتگ ات۔ آ دراہیں راہ و در بند کنگ بوتنت کہ چریشی ءَ یک بلوچے وتی زبان و دپتر ءَ چہ زانوگر بوت بکنت۔ ہمے پندل ءِ پدا اے دمگ ءِ نام تبرستان ایر کنگ بوت و اے راج ءَ را بلوچ ءِ جاہ ءَ گیل یا گیلک ءِ نام ءَ نامدار کنگ بوت و اشانی زبان ءَ را بلوچی ءِ جاہ ءَ گیلکی ءِ نام دئیگ بوت۔ اے رنگ ءَ نوشروان ءَ کہ بلوچانی نام وتی دمگاں نہ اش کرت، گڑا آئی ءَ را تاہیر رستگ ات کہ ادا نوں بلوچ نیست انت۔ اے رنگ ءَ آ وتی بے سوبی ءَ ہم سوبمندی ءَ سرپد بوت۔ آئی ءَ رند ءِ دراہیں شاہاں ہمے رنگ ءَ کرتگ ات۔ چریشی ءَ اے ہبر ہم پہک بیت کہ آ دور ءِ بلوچی و مرچیگیں بلوچی ءَ چینچو پرک بوتگ۔ بلے آ بلوچی ءِ نبشتہ و وانگ پہ یک زبان زانتے ءَ گران نہ ات۔ ہمے مازندران ءَ یک دمگے گیلان ات۔ گیلان ءِ جاہمنند اصل بلوچ اتنت۔ اے ہما گیلانی بلوچ انت کہ مازندرانی بلوچانی جنگ ءِ وہداں کمک اش کرتگ ات۔ ایشی ءِ بابت ءَ فردوسی ءَ شاہنامہ ءَ ہم بیان کرتگ۔ پمیشکا ایرانی چہ گیلانی بلوچاں نالان اتنت، پرچا کہ آ ہر دو استانانی جاہمنند بلوچ اتنت۔ مازندران ءِ مردم وتارا گیل گوشنت و آوانی ٹک ءِ نام گیلان انت۔ گیلان، گیل ءِ بازگشت انت۔ بلوچانی گیشتر دمگانی نام ہمے رنگ ءَ ایر کنگ بوتگ انت، چوکہ مکران، کرگان، جورکان، ہمے رنگ ءَ مازندران و گیلان اے دراہیں بلوچانی دمگ انت۔ مرچی ہم بلوچانی بلاہیں آبادی اے جاہ ءَ جاہمنند انت۔ اے ہما دمگ انت کہ شاہنامہ فردوسی ءِ دیہ نندوک اتنت و اشانی مقابلہ ءَ ایرانی شاہ مدام رستم سیستانی ءِ دست و پاداں کپتنت۔ اے دیہ اصل ءَ ہما مزن قدیں کوہی بلوچ اتنت کہ چریشاں ہمک ایرانی شاہ لپرزگ و ترس ءِ آماچ اتنت۔ ایرانی راج وتی نترسی ءِ سک باز توسیپی ءَ کننت، بلے مازندران ءِ بلوچانی جنگولی ءَ چہ بے وس اتنت۔ گڑا وتی بے سوبی ءِ چیر دئیگ ءَ آیاں گوشت کہ مازندران ءِ نندوک مردم نہ انت، بلکیں جن و بلاہیں دیہ انت کہ اشاناں زہم کار نہ کنت۔ اگاں اے مردم بوتیناں، گڑا آہانی جہلاد کنگ سک ارزان ات، بلے آ بے ہیال اتاں کہ رستم ہم انسانے ات، گڑا آئی ءَ اے جن و بلا چون جت و جہلاد کت انت؟ نوشروان ءَ چہ وتی پندل و مکراں اے دمگاں دری مردمانی آبادی بنا کرت۔ اے بابت ءَ پولکاری پکار انت۔ ایرانی پولکار چونی ءَ مردم شناسی ءَ سک بلدکار اتاں، بلے ایرانی حکومت ءَ ہچبر اے چیز ءِ سرا زور نہ داتگ ات، دانکہ دنیا بلوچانی بابت ءَ سہی و سرپد مہ بیت۔ اگاں کسے ءَ نیما یوشیج نامیں پارسی لچہ کارے ءِ کلام دیستگ انت، گڑا زانت کنت کہ آ پارسی لچہ کاری ءَ چچو بلوچی لبز ہوار انت۔ پمیشکا من گوشاں کہ مازندران و گیلان ءِ مردم بلوچ دمگ بوتگ انت۔ ہما بلوچ اتنت کہ مازندران ءَ گیل و گیلک گوشگ بوت انت۔ اشاناں بلوچ گوشگ ءَ نوشروان ءَ مکن کرتگ ات، دانکہ مردم ہمے سرپد بہ باں کہ شیردلیں بادشاہ بلوچانی چک چینی ءَ سوبمند بوتگ و دومی نیمگ ءَ بلوچ ءِ نام ءَ کہ کس نہ گیپت، گڑا آئی ءِ زرد تاہیر گپت۔ اے گپ بلکیں وانوکاں ہبکہ بہ کنت کہ ایرانی شاہانی پگر ءَ اے ہبر ہنوں ہم نشتگ۔ انوگیں شہنشاہ ایران ءِ پت رضا شاہ پہلوی ءَ وہدے ایران ءِ بادشاہی چہ احمد شاہ قاجار ءَ پچ گپت، گڑا آئی ءَ ہم نوشروان ءِ راہگیری ءَ روبرکتی بلوچستان ءِ آجوئیں بلوچ دمگانی تاراجی بندات کت و پہ زور بلوچانی دمگ پلت انت۔ چونائی ءَ اے بلوچ دمگ آجوئیں بوتگ انت و اشانی زیردست کنگ ءِ نیمون اش کنگ بوتگ کہ یک زمانگے اے دمگ ایرانی شاہانی بوتگ انت۔ اے حساب ءَ اگاں یک حکومتے وتی دور ءُ باریگ ءِ ہما جاہاں دوبر وتی کنگ ءِ جہد بہ کنت کہ یک وہدے آوانی پیرکانی بوتگ انت، گڑا اے رنگ ءَ یک برے پدا دنیا ءِ نقشہ بدل بیت و بازیں ملکے چہ نقشہ ءَ پہ ابد در کئیت انت و دگہ باز نوکیں ملکے جوڑ بیت۔ ہمے آجوئیں بلوچ راجانی سرا رضا شاہ پہلوی ءَ حکم دات کہ اے دمگاں ہم ایرانی شناسنامہ بزاں شناخت کارڈ جوڑ کنگ بہ بیت۔ ایشی ءِ ہمراہی ءَ اے ہم حکم دئیگ بوت کہ شناس نامہ چہ ہچ بلوچ ءِ کہول و ٹک ءِ نام آئی تہا نبشتہ مہ بیت۔ چیزے بلوچ اے پندل ءَ زانت و وتی نامانی دیما وتی ٹک و کہول ءِ نام نبشتہ کرتنت، بلے لس مردم چرے چیزاں بے زانت اتنت۔ ایرانیاں اشانی اصل جاہ ءُ نامانی دیما وتی ایرانی کہولانی نام نبشتہ کتگ۔ اشی ءِ درورد مرچی ایران ءَ گندگ بیت کہ مرچی ہچ بلوچ ءِ شناس نامہ ءِ سرا آئی ءِ راج ءِ نام نبشتہ نہ انت۔ اے ہم ہما بلوچ دژمنی ءِ درور انت۔ اشاں ابید آ نام ہم چہ شناس نامہ ءَ در کنگ بوتنت کہ آوانی پت ءُ پیرکاں وتی آجوئی ءَ گوں ایرانی لشکر ءَ جنگ کرتگ ات۔ اشی نوکتریں درور بلوچ قبیلہ اسماعیل زئی ئیگ انت۔ اے کہول ءَ وتی آجوئی ءَ ایرانی شاہاں گوں جنگ کرتگ ات، پمیشکا آہانی نام بدل کنگ ءُ شاہ بخش ایر کنگ بوت۔ اے بلوچ دژمنی ءِ مستریں درور انت، پمیشکا پرے گپ ءَ ما دروگ بند نہ بئیں کہ اے چیز ایرانیانی ہون ءَ ہوار انت ءُ عادت بدل نہ بیت، پرچا کہ ہیل روت، عادت نہ روت۔ نوشروان ءَ پد ہم آئی ءِ کانود برجاہ ات۔ ایران ءَ نندوکیں بلوچ وتا بلوچ مہ گوشنت۔ جاہے جاہے مازندرانی ءُ گیلانی گندگ بوتنت ءُ ہمے مازندران رندتری تبری گوشگ بوت۔ ہمے گیل ءَ را بلوچی ءَ بیل ہم گوشنت۔ بلوچی ءَ چوشیں لبز باز انت کہ بندات ءَ دگہ رنگے ءَ بوتگ انت، پدا دگہ دروشمے نبشتہ ءُ گوشگ بوتگ انت، چوکہ انوگیں بیست وہدے ءَ گیست ہم گوشگ بوتگ۔ ہمے رنگ ءَ گیل ہم یک وہدے بیل بوتگ۔ بلوچانی بیل ہما مردماں گوشنت کہ رمگ اش است۔ ہاس ہما کہ آئی گورا اشترانی بگ بہ بیت۔ زانتکارانی پولکاری ءِ ردا سیمی کرن ءَ کوچ ءُ بلوچ ءِ نام یکجاہ گرگ بوتگ، بلے دراہیں عرب دپتر نویساں اشاناں جتا جتا نبشتہ کرت کہ اے بلوچ دژمنی ءِ دگہ پندلے ات۔ فردوسی ءَ سیاوش ءِ ہمراہی ءَ 12,000 سلاہبندیں لشکر ءِ بیان کتگ ات کہ اے افراسیاب ءِ جنگ ءَ دیم دئیگ بوتگ انت۔ ہمے لشکر ءَ آئی ءَ کوچ ءُ بلوچ ءِ نام ہوار نبشتگ۔ ایشی ءَ ابید کوچ ءُ بلوچ ءَ را اشکش ءِ گوما ہم بیان کنگ بوتگ۔ ایشی ءَ ساری کہ فردوسی ءِ ہما لچہ ءَ ادا بیاراں، پیسرا کوچ ءِ بابت ءَ چیزے گپ الم انت، پرچا کہ ہمے لچہ ءَ کوچ ءِ لبز ہم ہوار انت ءُ ہمے کوچ ءِ لبز پہ پولکاراں یک جیڑگے جوڑ بوتگ۔ باز دپتر زانتاں ہمے کوچ ءَ را یک راجے کنگ ءِ جہد کرتگ۔ چیزے ءَ ایشرا کرد گوشتگ، چیزے ءَ ترک ءُ باریں چے چے گوشتگ، بلے درست بے سوب بوتگ انت، پرچا کہ ہر چیزے پہ زور راست کنگ ءِ آسر انچوش بیت۔ راستی ءَ کوچ ءُ بلوچ دو جتائیں راج نہ انت، پرچا کہ کوچ ءِ نام مدام گوں بلوچ ءَ ہوار گرگ بوتگ۔ بندات ءَ اے مردم پٹ ءُ گیاباں نندوک بوتگ انت ءُ کوہی زند اش گوازینتگ، پمیشکا اشاناں کوچ گوشگ بوتگ۔ کوچ ءُ بلوچ ءِ بزانت کوہی بلوچ یا کچگی بلوچ انت، پرچا کہ کوچ ءِ بزانت ہم ہمیش انت۔ اے ہم راستے کہ چمے مردماں بازیں بلوچ ٹک کہ ایرانی شاہانی لشکر ءَ ہوار بوتنت، گڑا آہاں شہری زند ءَ دور کت۔ پمیشکا شہری ءُ کوہی بلوچانی نیام ءَ فرق کنگ ءَ بلوچ ءَ را کوچ ءِ لبز گیش کنگ بوت۔ پشتون بزاں پٹھان راجاں ہم یک ٹکے کوچ یا کوچی است انت۔ ادا ہم کوچ ءِ بزانت ہما انت کہ بلوچی ءَ انت۔ بزاں بلوچی زبان ءَ کوچ پہ کچگی مردماں کارمرز بیت، داں مرچی بازیں کچگی دمگ است انت کہ کوچہ یا کوچو گوشگ بنت۔ ہمے کوچ ءُ بلوچ ءِ بزانت شہر ءُ کوچگاں جہمنندیں بلوچاں پہ کارمرز بوتگ۔ گیشتر مردماں ہمے واہ ءِ گیش کنگ ءَ اشاناں دو جتائیں راج لیکتگ۔ نوں بیا فردوسی ءِ ہما لچہاں بچار کہ اودا اے لبز ءِ کارمرزی چون دئیگ بوتگ۔ سپاہی ز گردان کوچ و بلوچ، سگالی دا جنگ مانند قوچ۔ پدا گوشیت کہ ہمے زانت و آگاہی آمد بہ شاہ، کہ گشت از بلوچی جہان تباہ۔ ہمے زانت و آگاہی آمد بہ شاہ، کہ گشت از بلوچی جہان تباہ۔ برزی دوئیں بنداں کوچ و بلوچ نبشتہ انت، بلے رندی بنداں ہمے نبشتہ انت کہ گشت از بلوچی جہان تباہ۔ چریشی ءَ ہمے زانگ بیت کہ کوچ و بلوچ یکیں راج انت۔ اگاں نہ فردوسی ءَ نبشتہ کتگ ات کہ از کوچ و بلوچ شد جہان تباہ، یا کہ از کوچ و بلوچی جہان شد تباہ۔ دیمترا نبشتہ کنت کہ از گیلان تباہی فزون است ازین، چہ گیلوانی سببا تباہی بوتگ۔ اے بلوچانی ٹک گیل بزاں بیلا سک باز تباہی کرتگ انت۔ جی ہو، ہمے گیلان ءِ کم گشت گیل انت۔ اے بلوچانی دگہ ٹکے۔ مازندران ءِ مردم وتی نامانی پشت ءَ گیل نبشتہ کن انت۔ ہمے گیل و گیلی ءِ نسبت ءَ اشاں وتارا گیلانی گوشتہ۔ اگاں چہ گیلان و مازندران ءَ دو جتاہیں ایرانی صوبہ انت، پرچا کہ بلوچ چہ ازل ہمے دوئیں جاہاں آباد بوتگ۔ اے ہما حاکمانی زوراکی انت کہ یک راجے یکیں زبان ءَ گپ کن انت، یکیں نیکراہ ءِ منوگر انت، پہ زور آئی ءِ زمین ءَ دوبہر بکن و آوانی یکجاہی و تپاکی ءَ دو راجی حساب ءَ پروش بدے۔ نوشروان ءَ ہمے لیکہ ءِ پدا بلوچانی یکیں زمین ءَ را دو بہر کرتگ ات۔ چد ءُ ساری چشیں بہر ءُ بانگی نہ بوتگ ءُ گیلان تہنا ہما کہولی نامدار ات، بزاں ہما کہ گیل ٹک ءَ گوں بندوک بہ بیت۔ اگاں گیلان جتائیں راجے بوتیں، گڑا نوشروان ءَ آئی ءِ ہلاپ ءَ دگہ جنگے بنا کرتگ ات۔ ہمے کارپدانی پشدر ءَ انوگیں ایرانی بلوچستان ءَ ٹکر ٹکر کنگ بوگ ءَ انت ءُ بلوچانی زور ءُ طاقت ءَ را کم کنگ بوگ ءَ انت۔ پمیشکا ایرانی بلوچستان ءَ لنگا، بندر عباس، میناب، گیابان، بشکرد ءُ کرمان کہ آس آوانی لشکر ءَ ہوار انت، اشاں چہ صوبہ بلوچستان ءَ جتا کنگ بوگ ءَ انت۔ چد ءُ مستریں درور وت بلوچستان ءِ ایرانی، پاکستانی، اوگانی، روسی ٹکراں بہر کنگ انت۔ اے ہما گرک دیدیں برطانیہ ءِ کتہ کاری انت۔ وت پردوسی جاہے گوشیت کہ ز کار بلوچ ارجمند اردشیر بکوشید با کارداناں خویش۔ بزاں بلوچ راج ءِ جیڑہ ءِ گیشواری ءَ اردشیر ءَ وتی شیر گوانک جتاں۔ پدا گوشیت کہ ز گفتار دہکان آشفت شاہ بہ سوی بلوچ اندر آمد ز راہ۔ ایشی ءَ پد آئی ءَ ہما کشت ءُ ہون ءِ حکم دات کہ نوشروان ءَ کرتگ ات۔ چرآئی کارپد ءَ ایرانی پگر ءِ ہم جوانی ءَ پدرائی بوت کنت کہ ہرگز بلوچی بیابند خورد چہ از تیغ داران مردان گرد، وگر انجمن باشد از اندکی، نباید کہ باید رہایی یکی، چو آگاہ شد لشکر از ختم شاہ، سوار و پیادہ ببتند راہ، از ایشان گراوان باندک نماند، زن و مرد جنگی و کودک زماند، سراسر بہ شمشیر بگز شتند، ستم کردن کوچ برد شند، بشد ایمن از رنج ایشان جہان، بلوچی نماند آشکار و نہان۔ جی بات ترا پردوسی کہ وتی واجہانی حکم نامہ را چون پہ پہری نبشتگ۔ مرچی دنیا ءِ ہچ وڑیں لچہ کار و لبزانتکار، ہچ وڑیں دپتر نویس، عالم و فاضلیں مردمے ءَ وتی راج ءِ ابرمی عادتانی اے رنگ ءَ پجار نہ کرتگ، چو کہ پارسی ءَ نترسی ءَ کتگ۔ بزاں اے واجکار ءَ را بلوچ دژمنی ءَ انچو کور کتگ ات کہ بقول پارسی پوست کند ءَ وتی راج، وتی لیکہ، وتی شہنشاہ ءِ توسیپ ءَ ہرچی کہ دبلٹ کنگی ات، آئی ءَ کرتگ ات۔ کسے گوشت کنت کہ آ دور ءِ مستریں شہنشاہ ءِ مستریں انساپ ہمیش انت کہ آ وتی سرجمیں لشکر ءَ یک کوہنندیں کوچگی درتہ پچیں کسان سالیں زہگ و جنی آدمانی کوشارینگ ءَ روان بدنت کہ دراہیں بلوچاں بکشنت۔ کہ ہرگز بلوچے بیابند خورد، چہ از تیگ داراں مردان گرد، وگر انجمن باشد از اندکی، نباید کہ باید رہایی یکی۔ بزاں انچیں کشت و ہون بکننت کہ ہر کس دپا کیت، آ توری زہگے بیت کہ جنین زہگے، کم توانے بیت کہ ورنائے، درست کشگی انت۔ کس سر مئیت۔ اے دنیا ءِ مستریں حاکم ءِ حکم بوتگ۔ فردوسی گوشیت کہ اے حکم اے رنگ ءَ سرجم کنگ بوتگ۔ از ایشاں فراوان و ہندک نماند، زن و مرد جنگی و کودک نماند، سراسر بہ شمشیر بگز شتند، و ستم کردن کوچ برد شند۔ باید ما پردوسی وڑیں زانتکار و دپتر نویسے ءَ را بے داد و سوگات ءَ یلہ مہ کناں، پرچا کہ آئی ءَ وتی بود و لائکی ءَ پوست کند ءَ تچکی ءَ دراہیں راستی بیان کرتنت و وتی شہنشاہ ءِ عادتانی جوانیں عکاسی پیش داشت کہ نوشروان ثانی سلطان محمد غزنوی وڑیں بلوچ دژمنے ءَ را ہم تاہیر رستگ ات۔ اے و فارسی و آئی شہنشاہانی ہیل و عادتانی قصہ انت، بلے فردوسی ءِ اے بیان ءَ اے گپ پہک کتگ کہ گیلان ءَ کوچ بلوچ ءَ ابید دگہ راج نیست ات، بلکیں گیلان ءِ نام ءَ چہ آ بلوچ گیل ءِ بابت ءَ سرپد بنت۔ ہمے رنگ ءَ کوچ ءِ لبز انت کہ اے ہم اصل ءَ بلوچ انت۔ ہر جاہ ہمے لبز کہ لچہ ءَ جوان کیت، آ ہما رنگ ءَ کارمرز بیت۔ ستم کردن کوچ برداشتنت۔ بزاں کوچ چہ بلوچ ءَ جتا نہ اتنت۔ ہمے رنگ ءَ دیمتری بنداں بلوچ ءِ بابت ءَ ہمیشی ءِ بیان انت، کوچ و بلوچ و گیلان۔ اے درست اشانی غارتگری ءَ ہلاس کننت، بلے پردوسی وڑیں مزن نامیں لچہ کار و قادر الکلام سخن سرور ءَ را چیزے نہ بلکیں صداں بندانی نبشتہ کنگ ءَ ہچ وڑیں میارے دیم ءَ نیات۔ آئی ءَ ہمک قصہ، ہمک داستان، ہمک کارست ءِ بابت ءَ سرجمی ءَ بیان کرتگ ات۔ آئی ءَ ہما جذبگ و مارشتاں کہ گوں بلوچاں است ات، وتی لچہاں درشان کت انت۔ اگاں اے گیلان و کوچ گندئے دگہ راج بوتیناں، فردوسی ءَ اشانی بیان ءَ دوسری تاہیر رستگ ات، دانکہ آئی ءِ دل ءِ سوک جہل نہ کپتاں۔ آئی ءَ وتی ند نہ داشت۔ آئی ءِ دراہیں بند لائق چارگ اتنت۔ آ گوشیت، از بلوچی جہان تباہ، بہ سوہے بلوچ اندر آمد زرا، کہ ہرگز بلوچی بیابند خوردہ۔ اے دراہیں بنداں ہر جاہ بلوچ ءِ لبز پیداک انت۔ اگاں گیلان ءُ کوچ بوتیناں، گڑا آوانی بیان ءَ فردوسی ءَ را کئے داشت کتگ ات؟ آئی ءَ انچو کہ بلوچ راج ءِ تباہی ءِ بابت ءَ چیدگ کشی کرتگ ات، آئی ءَ الم کوچ ءُ گیلان ءِ بربادی ءِ کسہ ہم ہمے رنگ ءَ بیان کرتگ ات۔ بلے کوچ ءُ گیلان چہ بلوچ راج ءَ جتا نہ انت، گڑا اشانی تباہی ءِ حال ءُ حاجت ءَ چون بیان کنت؟ سراسر بہ شمشیر بگذشتند، ستم کردن کوچ برداشتند۔ ادا اے راستے کہ کوچ ءِ لبز کارمرز بوتگ، بلے ادا ایوکا وزن ءِ برابری ءَ پہ اے وڑا نبشتگ۔ آئی ءَ را دگہ راجی ءَ پہ نہ گوشتگ، بلے دیمتری بنداں بچار۔ بشد ایمن از رنج ایشاں جہاں، بلوچی نماند آشکار و نہاں۔ اولی دوئیں بنداں دراہیں راج ءِ کشگ ءَ پد کوچ تباہ کنگ بیت، بلے دومی بند ءَ پدا گوشیت کہ اشانی بزاں کوچانی گارتگری ہلاس بوت۔ دیمتری بند ءَ پدا گوشیت، بلوچ نماند آشکار و نہاں، بزاں یک بلوچی ہم نہ منت۔ ادا اے پدر انت کہ کوچ و بلوچ دو جتاہیں راج نہ انت و ہمے وڑا گیلان چہ بلوچ ءَ جتا نہ انت۔ اگاں چوش مہ بوتیں، گڑا فردوسی ءَ ایشانی بابت ءَ ہچ اوپار نہ کرتگ ات۔ آئی ءَ تچکی ءَ گوشتگ ات کہ کوچ، بلوچ و گیلان مرچی گار و بیگواہ کنگ بوت انت۔ گڈی لچہ ءَ گوشیت کہ یک بلوچی نہ منت، بلے چوشی نہ گوشت کہ یک کوچی یا کہ یک گیلانے نہ منت، پرچا کہ چو گوشگ ءِ جوازت نیست ات۔ تہنا بلوچ گوشگ ءَ گیل و کوچ ہوار بنت۔ جی ہو، ہمے بند ءَ بلوچ ءِ بزانت یک بلوچے ات۔ ایرانی پارسی ءَ پہ یکے بزاں یا گوشگ بیت۔ اشانی کتاباں ہر جاہ یا نبشتہ انت۔ ہمے وڑا ایشی ءَ ساری ءِ بند ءَ کہ ہرگز بلوچ بیابند خورد ءَ ہم بلوچی ءِ بزانت ہما بلوچ انت۔ ایشی ءَ ساری کہ گوشیت، از بلوچی جہان تباہ، اداں بلوچی ءِ بزانت بلوچیت، بزاں کوچ، بلوچ، گیل، اے درستانی بزانت یک انت، بلوچ۔ فردوسی ءِ گوشگ ءَ نوشروان ءَ چہ ہمے البرز و مازندران ءِ بلوچ در کتاں۔ اگاں چہ رودسر و رودبار انوگیں گیلان ءِ بلوچ آئی ءَ ہلاس کت انت و بوت کنت کہ مازندران ءَ پد آئی ءَ گیلان ءِ ہم ہمے حال کرتگ ات، بلے مازندران ءِ باجبری ءَ آئی ءِ لشکر ءَ را سک باز تاوان رستگ ات۔ پمیشکا آئی ءِ سرگوزی ءَ چیزے دمگ باجبر بوت انت و اد ءِ نندوکیں مردم جت و کشت انت۔ آئی ءِ لشکر ءَ سرجم ءَ پروش وارتگ ات، پمیشکا آئی ءَ گیلان ءَ ہرش نہ کرت، بلکیں بلوچانی صلح و منگ قبول کرت و جنگ ہلاس بوت۔ اے جنگ بندی ءَ گیلان ءَ ہرش نہ کنگ و مازندران و گیلانی ءَ دری مردمانی نیارگ ءِ منگ ہوار ات و بلوچ نوشروان ءِ حاکمی ءَ مننت، بلے ہرچ بلوچے وتی ٹک ءِ نامگری ءَ ہوش جنگ بوت، بلکیں تہنا وتی کہول ءِ نام ءَ توار کنگ بوت۔ ادا فردوسی ءِ وانوکیں بلکیں اے گپ ءَ جست بہ کن انت کہ وہدے یک بلوچے اوں پشت نہ کپت، گڑا اے صلح نامہ کئی گوما کنگ بوتگ ات؟ یک برے فردوسی وتی گنوکی ءَ گوشیت کہ نوشیروان ءِ حکم ءَ دراہیں بلوچ گوں جن و چکاں کشگ بوتاں، بلے دیمتری بنداں پدا بے حال بیت و نبشتہ کنت کہ نوشیروان ءِ سوبمندی ءَ پد بلوچانی یک بلاہیں لشکرے چہ البرز ءِ کوہ ءَ ایر کیت و نوشیروان ءِ دستاں گیپت۔ ہمے رنگیں جاوراں گوشگ بیت کہ دروگ گورا حافظہ نہ باشد۔ فردوسی بے حال بیت کہ ایشی ءَ ساری آئی ءِ دروگانی چنت کوہ پروشتگ۔ اے و پہک انت کہ نوشروان ءِ صلح نامہ ہما بلوچ ٹکاں نہ منت کہ آہاں وتی ساہ و سر ءِ پرواہ نیست ات۔ اے ہمے قبیلہ و ٹک اتاں کہ ایشاں کم کم ءَ وتی ہرد و سامان مچ کتنت و دیم پہ زربار ءِ نیمگ ءَ رہادگ بوتاں۔ ہر کٹم ءَ ہر جاہے کہ پہ وت جوان زانت، ہمودا جہمنند بوتاں۔ اے دراہیں ٹک یک بلاہیں مدتے ءَ کرمان، بندر آزاد، کرپلا، گیابان و بشکرد ءَ جاہمنند اتاں۔ وہدے ادا ہم ایرانی شاہاں اشاناں پہ ایمنی ءَ نندگ ءَ نہشت، گڑا چیزے وا ہمودا ہما شاہانی چیردستی ءَ نشتاں، بلے گیشتر ءَ لڈ و بار کرت۔ مرچی کرمان ءَ بلوچانی آبادی چہ ایدگہ دمگاں کم انت۔ چاکر یا آئی ءِ پت شیہک ءِ ٹک ءِ یک جوانیں آبادی یے مرچی گیابان و میناب ءِ دمگاں جاہمنند انت۔ ادا دراہیں مردم یکیں گالوار ءَ گپ کن انت۔ ہما گالوار ءَ کہ مرچی مری بگٹی گپ کن انت۔ پمیشکا ہما انگریزانی گوشگ ءِ پدا اشاں وتی گالوار ءَ را رودرتکی گالوار گوشتگ ات۔ ہاں، یک جتائی است انت و آ ایش کہ آوانی زبان ءَ فارسی ءِ لبز باز انت۔ وہدے کہ مری بگٹی گالوار ءَ سندھی، پنجابی، سرائیکی ءُ پشتو ءِ لبز ہوار انت۔ مرچی آوانی زبان ءِ جند سرجم ءَ گار انت۔ اگاں ہمے درگت ءَ چیزے گپ بکناں، گڑا میاریگ نہ باں۔ شیخ عبدالقادر جیلانی کہ آئی ءِ مانش بغداد بزاں عراق ءَ انت، آئی ءِ سیادی چہ ہمے بلوچ کٹم گیل ءَ ات ءُ آئی ءِ بنکی ہند ہمے گیلان بوتگ۔ وت بلوچاں آئی ءَ را پیر دستگیر یا پیرانی پیر پنام داتگ ات، پرچا کہ ایرانیاں نہ زی گوں شیخ جیلانی ءَ سروکارے بوتگ، نہ مرچی است انت۔ مرچی آئی ءِ منوگراں چہ درستاں زیات ہمے بلوچ انت۔ جیلانی ءِ لبز اصل ءَ گیلانی انت کہ ہمے عرباں گاپ ءَ را جیم کرتگ، پرچا عربانی گورا گاپ ءِ آب نیست انت۔ اے دراجبریں گپ ءُ تران ءَ پد بیا دوبر بلوچی ردانک ءِ نیمگ ءَ واتر کنیں۔ گوستگیں دور ءُ باریگ ءَ بلوچانی لچہ ءُ ادب ءَ بلوچی ردانکی لبزانک ءَ را کم دلگوش دئیگ بوتگ۔ ایشی ءِ دراہیں باوست ءُ نیمون پیسرا بیان بوتگ انت۔ 19می کرن ءِ گڈسر ءُ 20می کرن ءِ بندات ءَ بلوچستان ءَ درکان ءَ مولانا درکانی ءَ پہ نیکراہی وانینگ ءِ یک بنجلے بندات کت۔ آئی ءَ ہمیشی ءِ ہمراہی ءَ بلوچی زبان ءَ ہم کار کرت۔ ہمے مکتب ءِ کمک ءَ گمان 500-600 کسان ءُ مزنیں نیکراہی کتاب ماں بلوچی ءَ رجانک کنگ بوت انت۔ اے باوری گپے و نہ انت، بلے بوت کنت کہ اے گپ گیش کنگ ءُ مان دیگ بوتگ، پرچا کہ 500-600 کتاب چاپ کنگ ارزانیں کارے نہ انت ءُ نہ کہ اے باوری گپے کہ یک ادارگے اے رنگیں مزنیں کارے کت بہ کنت ءُ مردم چہ آ کار ءَ ناسرپد ءُ ناسہی بہ بنت۔ گوستگیں 25 سال ءَ اے بابت ءَ کس ءَ ہچ نبشتہ نہ کرتگ۔ من داں مرچی ہمے چندیں رد کہ دیستگ انت، ہمیش انت کہ اے مدرسہ ءَ 500-600 کتاب ماں بلوچی ءَ چاپ کتگ۔ اے گپ ءِ نبشتہ ءُ گوشوک ہم بلوچ نہ بوتگ انت۔ اشاناں بلوچی زبان ءِ جوانیں سرپدی اوں نہ بوتگ، بلے اشاں گپ کرتگ، گوشئے سرجمیں بلوچی ءِ درد ہمیشانی دل ءَ بوتگ۔ ہمے واجکارانی زانتکاری ءِ ہما دروگ ءُ وتگڑیں گپ اتاں، پمیشکا مارا دل ءَ انت۔ اے مدرسہ ءِ بابت ءَ گچین سرپدی نیست انت۔ چو ہم بوت کنت کہ ہمے مدرسہ ءِ دوستداراں ایشی ءِ کتابانی کچ 5 ءَ بگر داں 50 بوتگ، پدا ہمے 50 ءَ را 500 کرتگ۔ ما گوں مدرسہ ءِ کماشاں دزبندی کنیں کہ مارا ہمے گپانی پہک کنگ ءَ کمک بہ کننت۔ اگاں راستی ءَ اے مدرسہ ءَ پہ بلوچی ءَ اینچو کار کرتگ، گڑا اے لائق توسیپ ءُ ستا ءُ ساڑا انت۔ بوت کنت کہ کتابانی کچ ہمیش انت، بلے اشانی بہر ءُ بانگی ءِ جوانیں آسراتی نہ بوتگ، پمیشکا بلوچستان ءِ بازیں ہنداں ایشی ءِ بابت ءَ سرپدی نہ رستگ۔ بلوچستان ءِ 99 درسد مردم چرے کاراں سرپد نہ انت۔ اے کار گیشتر نیکراہی حساب ءَ بوگ ءَ اتنت۔ پمیشکا ایوکا ہما ملا ءُ مذہبی مرد کہ گون اتاں، بلکہ اے مکتب ءِ مردماں ہمے لوٹتگ ات کہ تہنا ہماہانی چاگرد ءِ منوگراں گوں کار بہ بیت۔ مئے نیاد ہم انچیں نیکراہی مردماں بوتگ ات، بلے آہاں ہچبر چوشیں گپ نہ کرتگ ات۔ من ءَ سک ارمان ءُ اپسوز انت کہ من اے درگت ءَ گیشیں سرپدی یکجاہ کرت نہ کتگ۔ داں مرچی من ءَ آ چاپ بوتگیں کتاباں چہ یکے ءِ ہوں دیدار نہ بوتگ۔ من ءَ وتی کوتاہی ءُ ناوسی ءِ سک رنج انت۔ اگاں ناں آ کتابانی بابت ءَ الم تران کرتگ ات، بلے اے درگت ءَ سرجم ءَ من ہم ملام بار نہ باں۔ چونائی ءَ مدام چو بوتگ کہ یک کتابے ءِ چاپ ءَ پد چیزے تاک ہما مردماں پہ روان دیگ بوتگ کہ آ گوں زبان ءِ کاراں دلگوش اتنت، یا کہ دگہ وانگجاہے ءَ پٹ ءُ پول کنگ ءَ اتنت، یا کہ دگہ کارے ءِ پدا نامدار اتنت، بلے مئے ندکار ءُ لچہ کار چوش نہ انت ءُ اے درگت ءَ کوتاہی کنگ ءَ انت۔ من وت باز برا دزبندی کرتگ، بلے اے مردم پہ تاوان ءَ ساڑی نہ انت۔ آ پرچا چوش کن انت، منی سر پر نہ بیت۔ گیش نہ گوشاں، بلے من تنی وہدی کسان مزنیں نو کتاب نبشتگ ءُ اشاناں وتی ذاتی حساب ءَ چاپ کرتگ ءُ وتی زانت ءُ زانگ ءِ پدا گیشتریں مردماں کہ ہمے چیزاں گوں بندوکی بوتگ، الم کتاب ءِ بنپدے سر کرتگ۔ ایشی ءَ پد ہم آ مردم پہ بہا وتی کتاباں مارا سر نہ کن انت۔ اے درگت ءَ بشیر احمد بلوچ، کریم دشتی، سردار خان گشکوری انچیں ندکاراں کہ اشاں وتی کتاب پہ مہروانی منا سر کرتگ انت۔ بلوچی لبزانک ءِ نوکیں دور ءَ 950 ءَ ساری ہما دری پولکاراں چہ لانگ ورتھ ڈیمز ءُ مسٹر لیچ ءِ چیزے کتاب منی دیما گوستگ انت۔ اے کتاب اولی برا من ریڈیو پاکستان ءِ لائبریری ءَ دیستاں۔ اے ہم بیت نہ بیت کہ 949 ءَ بگر تاں 954 ءَ من ہمے ریڈیو پاکستان کراچی ءِ بلوچی دیواناں گوں بندوک اتاں۔ منی دل ءَ 953 سال ات کہ ملک ءِ نامداریں لچہ کار چراغ حسین حسرت ریڈیو پاکستان ءِ نیشنل پروگرامانی کارمستر ات۔ آئی ءَ مئے نامداریں داستان دوستین ءُ شیرین ءِ دیوان کنگ ءَ منی کمک پکار کت۔ گڑا ہمائی ءَ منا ڈیمز ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچیز دات۔ ایشی ءَ پد منا گوں اے رنگیں کتاباں واہگ گیشتر بوت۔ چیزے روچ ءَ پد حسرت چہ ریڈیو ءَ در کپت۔ من چہ لائبریری ءَ ہمے کتاب ءِ زورگ ءِ جہد کت۔ گڑا لائبریرین ءَ منا گوشت کہ چراغ حسرت ءَ دراہیں بلوچی کتاب گوں وتا برتگ انت ءُ پدا واتر نہ کتگ انت۔ آئی ءَ گوشت کہ آئی ءَ دراہیں کتابانی نیاد ءُ بہا ہم داتگ انت۔ اے گپ ءَ منا سک دلپروش کت کہ اے بے مٹیں کتاباں چہ ما دائمی ما زبہر بوتیں۔ 954 ءَ منا ڈیمز ءِ ہمے کتاب چہ فریئر ہال لائبریری کراچی ءَ دست کپت۔ اے یک سرشونی کتابے ات، بلے لائبریرین ءَ منا دات۔ من 2 ماہ ءِ جہداں اے کتاب ءَ را کہ رومن بلوچی ءَ ات، ہنوگیں بلوچی ءَ بدل کرت ءُ نوں آ بلوچی ءِ کتاب منی گورا انت۔ چیزے سال ءَ پد من دوبر ہمے کتاب ءَ منا پکار بوت، بلے اے وہداں من پرشین گلف ءِ ریاست بحرین سینٹوریم ءِ نادراہ جاہ ءَ اتاں۔ منی دزبندی ءَ چہ اود ءِ برٹش کونسل لائبریری ءِ کارمستر منٹگم ءَ چہ یو کے ءِ لائبریری ءَ پہ من اے کتاب لوٹائینت۔ من 3 ماہ ءَ رند اے کتاب وانگ ءَ پد واتر کرت۔ وہدے من کراچی ءَ اتکاں، گڑا فریئر لائبریری ءَ چہ آ کتاب ہم گار ات۔ 954 ءَ وہدے بلوچی زبان ءُ لبزانک ءِ دپتر شوہازی ءَ من بلوچستان ءِ تر ءُ تاب ءَ در کپتاں، گڑا کوئٹہ سنڈیمن لائبریری ءَ ہما دری بزاں مستشرقینانی نبشتگیں بازیں کتابے ادا ایر ات۔ بلے 965 ءَ دومی براں کہ من ادا اتکاں، گڑا اے دراہیں کتاب گار اتاں۔ من چرا کتاباں سیت زرت نہ کرت ءُ باریں چنت منی ڈولیں مردم چرا کتاباں زبہر بوتنت۔ چہ بائبل سوسائٹی کراچی ءَ منا چیزے بلوچی اناجیل ءِ نکان دست کپتاں۔ اے کتاب ہمے کرن ءِ بندات ءَ چاپ بوتگ انت۔ کراچی ءَ یک ءُ دو نیکراہی کتاب 950 ءَ منا دست کپتگ انت۔ ہندوستان ءِ بہر ءُ بانگی ءُ دومی مزن ہوریں جنگ ءِ وہداں کوئٹہ یا بولان ءَ شنگ بوتگیں یک ءُ دو مہتاکاں من بلوچی ردانک ءِ بارے چیزے نبشتانک دیستگ ات۔ ہمے نیام ءَ کراچی سندھ مدرسۃ الاسلام ءِ یک سالتاکے کرانیکل ءَ یکے کپے بلوچی نبشتانک چاپ بوتگ ات۔ اے ہم پدر انت کہ آ دور ءَ ہما مستشرقیناں کہ بلوچی لچہ کاری ءِ سرا کار کرتگ ات، الم ءَ چیزے ءَ بلوچی ردانک ءِ سرا ہم کار کرتگ، بلے افسوس کہ آ چیز چہ مئے دزرس ءَ دور انت۔ چو کہ جوزف الفنبائن ءَ وتی ردوبندی کتاب 965 ءَ منا روان داتگ ات۔ اے کتاب 961 ءَ چاپ بوتگ ات۔ یک گیدی کسہ یے شاہ بہرام ءُ گل اندام ءِ بابت ءَ ات۔ جوزف ءِ اے ردانکی کتاب بلوچی نبشتہ راہبند ءَ ات ءُ اے انگت ءَ برٹش میوزیم لندن ءَ ایر انت۔ ایشی ءَ را نوں رومن راہبند ءَ کنگ ءُ انگریزی ءَ رجانک کنگ بوتگ۔ اے درگت ءَ وت جوزف ءَ کتاب ءِ پیش لبز ءَ نبشتگ کہ اے کتاب ءِ بلوچی راہبند ءِ بزاں عربی نبشتہ راہبند دست نوشت یا برٹش میوزیم لندن ءَ ایر انت۔ 1861 ءَ ہمے کتاب یک جنیں آدمے مسٹر ایچ ایچ ولسن ءِ جنوزام ءَ بہا زرتگ ات۔ اے زانگ نہ بوت کہ آئی ءَ را اے نکان چہ کجا دست کپتگ ات۔ اے مئے بدبختی انت کہ مئے دزرس ءَ یک چشیں لائبریری ءُ میوزیم نیست انت کہ چرائی ءَ یک نودربرے نکانے زرت کت بکنت ءُ ونت بکنت۔ ہمے کتاب جوزف ءَ برطانوی، فرانسی، جرمن، روسی ءُ دگہ بازیں پولکارانی سرشون داتگ انت۔ ہمے کتاب ءَ آئی ءَ ہما اصل دست نوشت ءِ یک عکسے ہم داتگ کہ اے نبشتہ راہبند ءَ ہمزہ زبر، ہمزہ زیر ءُ ہمزہ پیش ءِ نوکتریں راہبند ءَ ابید اے دگہ سرجمیں راہبند ہمیش انت کہ ما اش نبشتہ کنگ ءَ ایں۔ اے کتاب ہما جنوزام ءَ 1861 ءَ بہا زرتگ ات، بلے اے زانگ نہ بیت کہ آ نکان ءِ جند کدی ءُ کجا چاپ بوتگ۔ چریشی ءَ زانگ بیت کہ 19می کرن ءِ بندات ءَ ساری بلوچی ردانک ءِ سرا بازیں کارے بوتگ، بوت کنت آ نکان گار بوتگ انت یا کہ برٹش میوزیم ءَ یا انچیں دگہ جاہاں اے رنگیں کوہنیں نکان انگت ءَ ہم دست بہ کپنت۔ ایشی ءَ ابید برلن، وینا ءُ ماسکو وڑیں جاہاں اے رنگیں نکان المی ءَ ایر بنت، بس شوہاز پکار انت۔ شرمنداں، 12می بہر ءِ تہا ما نوکیں ردانکی لبزانک، ریڈیو پاکستان ءُ سید ہاشمی ءِ گوں آئی ہمگرنچی ءُ اے کسہاں شمئے دیما کاریں۔ اے درست چہ ما اے کتاب بلوچی زبان ءُ لبزانک ءِ راجدپتر ءِ تہا ہوار انت۔ وانگ کرزی کتاب۔ ایشی نبشتہ کار انت سید ہاشمی و رجانکار انت بی ایچ نور۔ گوں 13می بہر ءَ پدا شمئے مجلس ءَ حاضر بیں کہ اے بہر مئے سک دراج شت، چونکہ سرحالے انچین ات کہ اگاں شما کپی بکتیں، گڑا آئی ءَ ما رد سستگ ات۔ پیسری یک بہرے ما، بزاں 11می بہر کپی کتگ ات و 12می بہر پدا زرتگ ات۔ بلے ہمے وڑا ما لوٹیں کہ ایشی ءِ کڑیاں گوں یکی دومی ءَ سندو دیان بکنیں و کرس کنان بکنیں و روان بکنیں دیما۔ تا آؤکیں کتاب ءِ بارہ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ایت۔ History maker Balochi.